ትግራይ ከማን ኣይምተዓለመ እንተ ንበረኻ ንኺድ ከርፋሕና ብራ ነንበር ተልከያ ግን እሱ ካብዚኦም በልፅ እዚኦም ንሰብ ክሰኣልሉ ሬክላም ጥራሕም ከይዶም ዘለዉ ስለዚ ዲላይ ንሃቦም የለውን ብሕጂ እውን ምሳና ኣይክኸዱን እዮም ኣብ ዝኾነ ናይ ኤርትራዊ ኣኼባ እውን ኣይክትሪእዎም እዩ እጉሉ ግዜ እውን ሓፂር ኣይኮነን ከመስሙልና ዝበሃሉሉ ግዜ ብቀረባ ግዜ ክኸውን እዩ ከነወግደን ዘለና ምፍልልያት ኣብ መንጎ ኤርትራውያን ግን ኣለዋ ተጋፋይዱ ግርዱ እንዳበልና ንሕድና እንዳትናሕርና ድል ክረኽቦም ቁሩብ ንዐ እንድሕር ኣጥፊናየን ግን ኣብ ጥቓ ዝኾነ ኤርትራ ውስጥ ተኣከበሉ ይኮነን ወላ ብዝወፀርቅቱ ኣይክእሉን ይቐንደ ወደ عندي حوي ثانكيو بلوص حساب ملسك يا عركو ايوب جوجلا عدلك بكا عمنا وي راس سما تلهم تاب ندون حق سما تزارو انا تاي مسلك دبحال يبلي تمالي تزاري بي انا شو انا بلو سيم حدا عينه تاريخ سلازخونه وميو بنقرايانه ساديب كانسي الذي يتفق كوي نمبر زياده مزنا يشويت انديو تركب زياده نبر هتمت يا حجي ولا تناي موراد ون مسؤوم يزقبر دولو تركب ولا تناي تعليم قال من شويت بحالاني فلطني شويت زي تقاو في دولو انت وي جوني يقولطني يرصب غيرو እሱ እንታይ ድኾነ ይዚጂ او انت وي يقولطني يرو جون ولا حنتي ابال ابو خمس هفته مسرتني حوحات اندي ابز ناي قال سوان كا خاب سدت يوريدو نيرو انا ابز خستاي ابز حجي ناي حساب فللي كا كابز مسبع عقيتاچو زوجنا سدي حجي مسؤومي لينك يغيرو وفوي هو تግራዋይ هو تግራዋይ اب تግራዋይ اب عدو اندي دولو يا اب عدو دولو تግራዋይ سي اب عدو نامنلو دحار كا اقديمو يمصيت بللخا ابت غزي وغي زنبرلو غزي مالتي هو وتغادلايو نانا ابو خبري خغادل خليزي وفي تنبو صريفو كوي ددرر وفي كو كم لو واطط مشالو واتاسي عدبو صريفو درر يملو نعدبو واريدو نبو واريدو نسو ابو دي خبرس من يخبر وفي حجزنا وفي غدو فورس ايو ولا حنت ነገር ካ አይጎብሩኝ ማለት አይረአንኒ ማል ተዛሪ ቤት ቀም ያቡሉን ወንታ ያንኩ ጎብሩ እንታይ ደሎ ሐዲሽ ነገር እንታይ ደሎ ታይቶ ጎርቢቶም ካአቱ ዝቢርታ ከቅበሎም ዲ በፍትሐው ነገር የድሪዋኔ ምክንያቱ እንታይ ነይለውጢ አይኮነ አቢሲሽ ሸዊት ክዘራ አይኮነ እንደኸይደሎን ኤርትራ ነው ለህር ወደብ ክምንጥል ኮይኑ ቲ ዝነበረን አጥነት ክምንጥሎ ኮይኑ ሳይና ኤርትራዊ ሞ ኣብ ጎንና ኣብኽ ስለፈ ወላ ሓደ حق مزراب صبوينه سرعات بمتكلابتي لو حق لعلنا حق مرقاطو وسرعات اب حق زي مقرابو هاجرنا ناي ديمقراطياو مسرحه تكودو دغبا غعزو مخلافو كل سداماميرو سرعات كنا نغبويو كونينا كينو زسغرغن عدنان هاجرنان احلفنا ينهبلينا بقى انا هيجي اليت مالنو انا نبعلي سن حرد اخوينات كوينسي قدامنتنا هاجر غداي سلازخونه ناي مريت غداي لعلناي بوليتيكاو سلطان سلازريو وسوس قاعد دمدم اتناتي حتو ديو ناي عيد موصل حتو ديو فريز كون غبرون خيلنا صقم دلو يكون سقفي خبرتي نو ابو زي خوينات ابو زي صببا ابو وشت تهاجر تفتون ولدلا اوان خيلكم سراويت كاتخون اي كالكان كا افكا حيسكاون سقم بالون هذا نتبيو كينو زي سغرغن ابون نايت دور دلو حيلي لاونا دغ دلو خوكا سرعه لذي تخيل انا وغني تزاريبيت مالي دخونه ነገር ድብላይ ብለይና ነ ጸጥታ ስለዚህ ቲ ነገር በቀጻለ ክንሪኦ ኢና ናበይ ጎጽ ይኸምር በቀጻሊ እንታይ ክወን ፊሲ ባዕሉ መርሓና ይትኹነታት ከምኡ ዝብል እምነት ይደለኒ ካሊ ብዙሕ ነገር እዩ ማለሲ ቅልጥፍ ነገራት ቃየር ንሪኦ ኣለና ከምዛ አንተ ወይ ዝብሎ ነገሩን ሳሞራ ድባል የረናልውን እና ማዕርግ ተዋሂቡሎ እንደገና ናቦቱ መለሳሎ ድብል ዜና በገለ ተጋሩ ወጪ ነሩ ሕጂ ዚታት ገለሎ ማለት ነገር ስንታዩ ናበዩ ባዕሉ መርሓና ይትኹነታት ንሕና ጥራዕ ዓቅልና ነፅብብ የብልናን እቲ ማለት ሃገር እንዲያ
سرعات غير يصبح نايقدن غير تهاجر جن كل جزء نزل عالم سلنا بدكنان سلتحلف أو أبتنا هاجراونتنا ترتر يلن ولا عندي كومبروميس كأيلن أو حد قد بحال يلن تراي تسأجم ما تيوالد هاجر تسأجم كم يتشجروا أتتمرر بحال لون أنت حرد بجبو سري حملو تراي إن ولا تويان زي أبي ارتادوا له سرعات هجدفن سرعات أنا أبي خبط موخو اليوم نتهاجر كلا خول اليوم نتسبونا بحدا كدحن وخو اليوم تخالد بحال البوليتيك هالكيو سرعات أسمرا كويناتي تقبر بخوينات ويجي لي أو كويناتي خص مدد لي قال ملك دبل قالو أنا بو إيرياني حجي مستبعلو سرعتنا أبي تزاري بوزر لزربا بخوم إيرياني بحكي دليل نجارالو وصد الدليل نجارالو نريو لنا خانا بينا عدتا تخيدالوس بزينا ملكا نريو سلازا لنا سلازي اتو قداي هاجر سلاز خوني أب قداي هاجر وقعدا قايلن سرعتها سمرا بعد مون مبزحتهم شمقيلهم عبيت صوت يوم سيداي تفطروا نجاراي ترفنيو مالسي لو تسكمات سيو أبي ارتاب زي قدس معاسيو كمات سيو خيمات سي ترفنيو سلز لوطي بودو لو خمت سيو بلون انت هيدا ابتال لاويت هاجر صوتنا احواتنا نقبرنا لهاجر اتاد تركبنا يا ملئتي دوباتا الساق اتصالنت كله علوه كومي دا منانه خالتي نهالكيو امبرت طبنجا وحيفو دوت اسب እንደገና ጠበንጃ አጥቄ ገጥሜ خواغا اتيلو ግብራዊ ኮነንት ግብራው እንታይ ትግበር ነበረ أبزلكم بزحت أبالتكم سنة نطفو نوركم قدم بزحت تماهرو خوينا نسمع زنبرنا بزحت ممهرنا ون درقا بعد مدفيهم قليهم حميمهم عرض حزو قليهم حليفهم زموتو سسوء لو عدلنا غيرون احنا بهوتها لنا حجتها هذا رئي تي ذنبر مسرحسي كوميدي دلو وانت تغير نقر يلن بالتوك نزارو نبرنا وفي سبات رايم تقايرهم حدش سبات كامت يوم ابزي مسمرنا يحجي نريو دلنا وضمنا يحجي دلو حدش تكن حدقنياتات يوم مهناتو تأورا جاونات ديو تمثل لاي ديو اي نبرن حبارينا خلاتنا نتفنيرنا حجي قن بزح سمعنا سالع عدمد هابا الناسي بزح صياف نقرات سمعنا بزوقنا يتقراي زرب نبرا زرباتات ازي دسنبدي نيرو دحار تاريخ دي فلسب كزارب خيليو انت تاريخ نحري خياغن منين من كار مومو تتقراوي مزيس نفولي يابي ارتادو له هزب دي هو قتل زي حساب نقري تغيرو قن اي كونن اي تساخعن حجي بحدش منفس كا مساب بخون كا بحالالو نريوم انتايهم كبرو ريومنا بحد لنا كندي اكل قطري كلهم كم سبات مالتيو سلازي بزح قبراو خويني رأني أنا نهالكي الكاتري كوينو قبراو يكون أنتم عامل دلوهم ناي جنزب مش متعطن عد خيط كاب ميكروفون عكير كان ناي مزرابن كزارو بين بوليتيكا وعمقوت دلو ترقم دلو وندزارو يكون بالدقاقم زربان أبكم يقصو زخدن جنكم يتك عد خان خبابي خان مسكوبا بوخا وهوت بالمالتيو مبر كم نقر له وبوليتيكا درجة ختمه بنطخل أكون نزرب أمون تخونه بزخونه جن ما يكفر دحان نبقى تقال أنت هكوني هرينا أنا أقول لك زي حالنا ناس ببنينا زي خنوح خيليو سدت خنوح خيلي نويهنا خير ناون جن لو تخمت سيف يقني اللي ما يكفري. أوكي thank you أتو إيوب جوجلا. جون حاول اوكي جون نخملو سندي راس سما بدي اريتهم كسمع من جوني يخبلوا زبوتي انكو علو خمان نوبيح اللي في بحير يعني هاو تايم تعلم نقبر لنا جلس وتهدرات يخم لكم كلكم كل سوى تهدر لوجستيك دليكا جلد دليكا سلك يكون مفروض سلك يكون تعليم كجمر كل 10 ديم جميرهم 10 ديم جميرهم زبالة توخ انتاي جن كتقاموا اللي خلوا مسلكم كم زعجد زاربونا دلو يزاربونا هذا كلا يقر نقل عشود ولا
ወተሃደራት አበረኻለው ጀጋንለው ሓግዝዎም ከብልዎም ገለብዎም ኢልካ ስእልታት እናገበርካ ገንዘብ ናይ ምእካብ ነገር ክገብር ይኽእል እዩ እንተደይ ኮይኑ እዚ ሕጂ ክንሪኦ ነበርና ደንበ ተቃውሞ ከምቲ ኣምሓራ ድብሎ ዕዳጋ ዕግርግር ንሰራቂ ጥዕሞ ዲ ዝበሃል ዓቀ እዚኣቶም ካ እቲ ዕግርግር ናይ ፖለቲካ ነዞም ፖለቲካል ላምፐን እየ ዝብሎም ኣነ ዓዋላል እዮም ድሕር ገንዘብ ገለመለ እዮም ዝኸዱ መሳኪን ብዙሓት ተለኪሞም መንእስያት ተዘይኮይኑ ላምፐንስ እዮም እዚኦም ወሪዝ ደማኒ ከምኣ ዘሎ ጠባይ ዘለዎ ሰብካ ንዝኾነ ሸይጢ እዩ ለዊጢ ዝኸይ ሳምንት ዓመታዊ ከፊትሞ ስደዳኻ ኦኬ ስደደለይ ኤቲክስ የብሉም ስለዚ ኣነ ብዙሕ እንተረሳዕኩሞ ምሕሸኩ ቅድሚ ሕጂ ከዓስ ከምኡ ሰራዊት ተጀሚሩ ገለምላይ ተባሂሉ ምሽ ናይ ኩናማ ዶ ናይ እቶም ሰባት ቁሩብ ካብ ተመክሮና ከማናኡ ከለና ሲ ስኡልና ሕልፍ ትበልካ ይሕሸካ ክሳዕ ጉህዶ ኮይኑ ገለመለ ዝገብር እዞም ነዚ ድመርሑ ደለዉ ግን ዕላውያን ላምፐን እዮም ወላ ዓንቲ ካልእ የብሎም ነቲ መንእሰይ ከማን ኣብ ሽግርን መከራን የእትዮሞ ዳርጋ ብዘይ ልቡ ነቲ ድቃወሞ ዝነበረ መንግስቲ ኣብኡ ከይዱ ክስዕስዕ ክፃወት ክዕንድር ኣብኡ ደፊኦሞ ስለዚ ከምዚ ክሳዕቲ ጉዳይ ኣብዚ ቀርኒ ኣፍሪቃ ለውጢ ዝመፅእ ክነብሩ እዮም ምክንያቱ ዩዘን ስረው እዮም ክጥቀምሎም እዮም ዝቀርብዎም ዘለዉ ነቶም ድሓርቲ ብቲ ከባቢና ዘሎ ናይ ሓራሚ ዝውግእ ወያነ ስእልካ ትሪኣ ኣይኮነን ሓርማዝ እያ እስያስ ሓርማዝ ኣራይ እቲ ኣብ ዝብልዎ ሓርማዝ ኣብ ማእከሎም ኣትያ ከምዚ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ብዛዕባ ፅምዶ ቅድሚ ሕጂ ተዛሪበ ነይረ ፅምዶ ኣገዳሲ እዩ ኩሉ ህዝቢ ዝሓቶ ዝነበረ እዩ ፅምዳ ማለት ክኸፈል ተዛተ ማለት እዩ ዋላ ዓን ትርጉም ኣይነበሩ ሕጂ ሕቶ ህዝቢ እዩ ነይሩ ህዝቢ ሲ ሰላም ይኹን ዕርቂ ምፃእ ረብዓታት እንተሃሎ እዩ ድበሃል ነይሩ ዓገደ እዚ ኩሉ ዓመታት ክቃለስ ከሎ ከምኣ ይድብል ጭርሑ እያ ነይራ ሕጂ ትማል ትጭርሖ ነበርካ ኣይትቃወሞን ኢኻ ክቡራት እዋን እንታይ ደኣ ኻ ትገብር ምልክት ሕቶ ትገብሮ ኣለኹም እቲ ናይ ብቐዳማይ እዞም ፅምዶ ዝገብሩ ዘለዉ ሰባት ትማል ዝገበርዎ ጌጋ ኣሪሞም ተማሂሮም ነዚ ህዝቢ እዚ ዝሓሰይዎ ክሕስዎ እንድሕር ኮይኖም ኣብ ቅድሜና ክንርአና ተረዲኣትኩም ነዛ ዝብለኩም ዘለኹም ትማልስ ጌጋ ከም ዝገበሩ ብሰንክናቶም ፍልሊ መዓት ህልቀት ከም ትገብረ ተረዲኦም ሕራይ ህዝቢ ከሲሩ እቶም ውድባት ከማን ከሲሮም ተሓሲዮም ብዝረብዑን ደይበርሑን ኣብ ርእሲኦም ክሸኑሎም ክሪኡ ከለዉ ካብኡ ድዮም ተማሂሮም እሞ ሕጂ ነዚ ሕብረተሰብ እዚ ኣብ ክሓሳኽብዎ ክሕስዎ ኣብ ሰላም ከምፅዎ ክኸዱ ዝሓደ ካልኣይ ግን እቲ ካልኣይ ከዓ እንታይ እዩ ግዝያዊ እዩ ከምቲ ናይ ቀደማ ሜዳ ኤርትራ ናይ ጨነቀው ይበሃል ራይ ፅምዶ ጨነቀው ብሎ ብክሳት ካሕንቅ ምስ ኣበለካ ሰብ ጨነቀው ሕጂ መሕለፍ መድረክ እያ ሕልፍ ምስ በለታ መድረክ ነንሕድሕድካ ክትዛበጥ ኢኻ ሕጂ ካብቲ ቀደም ዝገበርዎ ጌጋ ንላዕሊ ዝገብር ካልእ እንታይ እዩ እዚ እንታይ እዩ ዝበሃል እዚ ዝኸይድ ዘሎ ብቀርኒ ኣፍሪቃ ኣቢ ሓደገኛ ሰብ ክጠፍእ ዘለዎ እዩ እዚኦም ኩሎም ተረዲእዎ እዩ ዘሎ ምክንያቱ መልእክቲ ናይ ገለ ካልኦት መንግስታት እዩ ዝሰርሕ ዘሎ ዋላ ኣብዚ ሃገር ሓበሻ ተባሂሉ ፅዋዕ ብምልኡ ናይ ክንደይ ዓመት ፍልልያትን ገለመለን ዘለዎ እሱ ጥፊእካ ካልእ ታሪክ ክሰርሕ ዝደሊ ዘሎ እዩ ሕጂ ፈትዮም ፀኒኦም እዞም ሓይልታት እዚኦም ክፀምዱ እዮም ፅምዶ ክገብሩ እዮም ሓታ ናምሓራ ፅምዶ ክገብሩ እዮም በቲ ኣብ ዝገብሮ ዘሎ ምቕፃል እንድሕር ከይዱ ምክንያቱ ታሪክ ናይቲ ቀርኒ ኣፍሪቃ ክጠው ዝቃለስ ዘሎ ሰባ እዩ እቲ ዓብ ጌጋ ናይ በዓል ጌታቸው ካ እዚ እዩ ምስ ኢሳያስ ክተሃላለኹ ምስ ኣቢ ምስ ወያነ ክተሃላለኹ ክብሉሲ ነዚ ሓደገኛ ብበዓል ቀጣር ዝግበር ዘሎ ንቀይሕ ባሕሪ ንምውናን ኣብ ገለመለ ዝገብርኦ ዘለዋ ንዕኡ ክትድግፍ ከለካ ሲ ክብረትካ ዝሓለወ ፅባሕ ቢያንቶን ምኳን ውርደተኛ ኢኻ ክብሪ ይብልካን ከመን ወላ ንኢሳያስ ህረሞ ዋላ ንሰበህ ህረሞ ንመን ኢኻ ትብሎ ንወያነ ህረሞስ ኣብ መወዳእታስኻ የረዶግ የርኖበዲ ምክንያቱ እትዓቢ ፕላን እዩ ዝሰርሕ ንስኻ ምናልባሽ ባጤራ ካሕሳት ውሃብ ተሊኻ ገለ ሚልዮናት ገለመለ ከምኡ ዓይነት እዩ ስለዚ
ኣብ ፖለቲካ ክወጥቁ እዮም ገለ ረብሓታት ናይ ሚልዮናት ዶላራት ገለ ግን ክረብሑ ክእሉ እዮም ስለዚ ንሕና ንፅምዶ ኣብዚ እዋን እዚ ትማሊ ከምዚ ነይሩ ትማሊ ኖ ኣቢ ክጠፍእ ኣለዎ ፒሪየድ ዝተፃመደ ተፃሚዱ እዛ ኦሮሞ ሞያ ክጠፍእ ኣለዋ ሓደገኛ ንኩሉ ሰብ ሓደገኛ ብኩሉ ኣንጎሉ እንድሕር ሪኢኻዮ ምክንያቱ ነፍሳት ውንን ጉጅለ ኣይኮነትን ካልእ ድልእካ ዘሎ ጉጅለ ስኻ ዕላማ ኣለዎ ትድልእክ ዘሎ ጉጅለ እዚ ኩሉ ትፍከር ዘላ ድማ ብዓይኒ ሓቂ ክነገረኩም እቲ ዝምውላ ዘሎ ሓይሊ ሃይቴክ ምውላ ስለ ዘሎ እዩ ሃይቴክ ሒዘ ሓብሓብ ትብል ዘላ እምበር ካልእ ብዙሕ ክገልፆ ኣይኮንኩን ማለት ተመክሮ ናይቲ ሰሜን ኢትዮጵያ እዩ ማለት ትግራይ ኤርትራ ዝበሃል መዋዕሉ ውግእ ኣብ መዋዕሉ ብከምኡ ዘይክእልዎ ፍሉጥ ይሕራይ እንታይ ዳ ኣይተሓፍሓፍ ደብሎም ደሎ ሃይቴክ እንካብ ሓጥ እንዳለ እዩ ስኢላ ኣይኮነትን ንሳ ትህበላ ፅባሕ ንግኦ ኣብ ቀይሕ ባሕሪ ኸብ ስለዚ ኢትዮጵያ ንባዕላ ቀይሕ ባሕሪ ትብሎ ንነብሳውን ኣይክጥቀመሉን እያ ነዚ ሚልዮናት ቢልዮናት ገንዘብ ተለቂሓቶ ደላ ኣለቅሕንኦ ዘለዎ ሓይልታት ኣብኡ መፅንን ኮፍ ኢለን ንሰን ንክፃወታሉ እየን ምናልባሽ ኢትዮጵያ ቡን ገለመለ ጣፍ ከተሳገር ጥራሕ እምበር ካልእትን ኮርፖሬሽን ሰብ ኣዲስ ኣበባ ዘለዋን ተንድምውልዋ ዘለዋ ስለዚ እዚ ስለ ዝኾነ ይርድእዎ እዮም ቶም ፖለቲካ ሶልካ ከምዚ ንሕና ንሪኦ ዘለና ጥራሕ ኣይኮነን ይርድእዎ እዮም ኪኖ ዓንተወይ ሓደ ሰብ ዝብላ ነይሩ እንታይ ትብል ፅፍርካ ክትቆርፅሲ ፃብዕትካ ይትቆርፅን ይቢገርፎል ሕጂ ስለዚ ብዙሕ ኣይንፍርሓዮ ኢና ዝፅምዶ ቅፅል ከም ዘለዎ ጥራሕ ምክንያቱ ታርጌቱ ኣረሞሞያ እዚኻ ከልግስ ኣለዎ ነዚ ክነብር ኣለዎ ዝብሉ ኣተሓሳስባ ዘለዎም ስልጣኖም ኣይረኽቡ ዋላ ዓዶም ኣይረኽቡ ዋላ ዘርኦም ኣብ ታሪክ ክቅየር ይብትቐርኒ ኣፍሪካ ኣኺልካይ ምክንያቱ ካልእ ዕላማ ናይ ኩሽዶ ናይ ገለዶ ናይ ቨሪ ደንጀረስ ዝኾነ ክስታይ ሒዙ እዩ ዝኸይድ ዘሎ ፅሉላት ክኾኑ ኣለዎም ነዛ ኣንፃር ፅምዶ ዝዛረቡ ብዓይኒ ሓቂ ልክዕ ከምዚ ንሕና ንዛረቦ ዘለና ትፅምዶ ፅቡቕ እዩ ግን ከምዚ እትኮይኑ ክንቃወሞ ኢና ከምዚ እትኮይኑ ከዓ ክንድግፎ ኢና ልክዕካ ትዛረበሉ ትኽእል እዚ እቲ ራይት ኣብዚ እዋን እዚ እንተደይ ኮይኑ ሕቶ ህዝቢ ይፅምዶ ኣይረኣየንን ኩሉ ሰብ ሰላም ደሊ ነይሩ እቲ ሕቶ ግን እዞም ሰለስተ መራሕቲ ናይ ኣምሓራ ናይ ተጋሩ ናይ ኤርትራን ሓንቲ ፀገም ኣላቶ ምስ ሕብረተሰቦም ፅምዶ ምግባር ኣብዮም ምስ ወዲ ወፃእ ፅምዶ ምግባር ሪኢኹም the biggest problem ዝነበረ ሲ ኣብ ኤርትራ ፅምዶ የለን ኤርትራ ምስ ኤርትራን ኣብ ትግራይ ፅምዶ የለን ኣብ ኣምሓራ ፅምዶ የለን ምስ ደገ ፅምዶ ክትገብር ግን ቀሊል እዩ ስለዚ ከምቲ ሙሉእ መዓልቲ ክትዛረብዎ ፀንሕኩም ፕሬሸር ክንገብር ኣለና ሰምዑ ደሎ ክስማዕ ኣለዎ እቲ ህዝቢ ኩሉ ግዜ ከዓ መራሕቲ ናይ ፖለቲካ ደይነቕዐ ህዝቢ እንድሕር ረኺቦም ስጋዕ ቆርቦቱ ትቕለጥ እዮም ዝፃወትሉ ድነቕዐ ሕብረት እንድሕር ረኺቦም ግን ከም ንቕሓት ናይቲ ሕብረተሰብ እዩ እቲ ሕብረተሰብ ነቅሒ እንድሕር ነቂሑ ጥራይን ፖለቲሻን ኮንትሮል ዝገብሮ እምበር ህዝቢ ድውስኖ ነገር ኣብ ዓለም የለን ብንቕሓቱ መሰር ክብርትዖም ክእል ንፖለቲካውያን ወይ ከዓ ሰዓ ንቕሓቱ ሃቢሉ ከም ድላዮም ከም ቆልዓ ከም ዝፃወትሉ ክገብሮ ስለዚ ህዝቢ ክነቅሕ ኣለዎ እቲ ህዝቢ ክነቅሕ ኣለዎ እንተዘይ ነቂሑ ፅባሕ ንጎ ትመፆ ሰበብ ክርዳእ ኣለዎ ኣነ ካብዚያ ንላዕሊ ቅድሚ ሕጂ ተዛሪበሉ እየ ዳርጋ ሙሉእ ከማ ዝዛረብሉ ኣለዉ እዚ ፅምዶ እዚ ራይ ንሕና ፕሬሸር ጥራሕ ክንገብር ኣለና እንተደይ ኮይኑ ኣብዚ እንተደይ ተፀጊዕና ነዚኦም ፕሬሸር እቲ ድመፅእ ዘሎ እሳተ ጎመራ ለበዳይ ህዝቢ ትግራይ ኣይገድፍ ዋላ ህዝቢ ኤርትራ ኣይገድፍ ዋላ ገለ ይገድፍ ገለ ደርት ማይንድ ዘለዎም ሰባት ምስ ናይቲ ፕላን ናይ በዓል ኣቢ ካልእ ናይ በዓል ቀጠር ሓንጎል ድሓዙ ውልቀ ሰባት ኣብ ትግራይ ናብ ኤርትራን ከም ዘለዉ ዝተሓባበሩ ኸማን ነግር መገድና ክንሕብረኩም ምክንያቱ ካልእ ሕልሚ ኣለዎ ቀጣር ዘለዎም ሕልሚ ኣብ ርእሲ እቲ ፖለቲካን ቢዝነስን ዝኾነ መንግስቲ ምስኻ ክፅጋዕ ከሎ ናቱ ደርቲ ቢዝነስ ሒዝልካ ይድመፅእ
أبرئ سيقان درب إيكونومي عبللوكا مسؤول مص درتي ناي هيمانوت ناي جل رسح دخوني تكبرات حيزي دمصكا زخوني مخنياتو ካብ ሰብ ዝደልስ ከም ሳዕ ንበልድ እዩ ዝበሃል ዓቀይ ረ ምስኡ ረሳሕ ናይ ሃይማኖት ዓሌት ርስሓት ሒዞም መፁ ኸያ ብፍላይ ከዓ ከባቢና ፅቡቅ ጌርና ኢና ንፈልጦ ንሕና እሞ ካብዚኣ ተጠንቀቁ ጥራሕ ይኽብለኩም እቶም ትግደሱ ተረዲኩም ምክንያቱ ኣብ ካልእ ስቴጅ ኢና በፂሕና ኣብ ካልእ ደረጃ እዩ ተበፂሑ ዘሎ أتي جيوبوليتيك سايت ول تخباب زلا نايب على السعودية نايب على القبسي نايب على كالي أنقوا يدلوا نعنا الناجعين نساتن ربع انكلوا تطوينا نحنا بالعم بالعوز بعد عندنا بالعيد يمدوا الحكي كومون تخدنا حشنا أنا دعري تملي شخص زاربي قرب دخم إلى الله ثانك يو رأس السما ثانك يو عمنا أوكي جون لهذا مرحبا سميتو يا جونا حونا سلام عليكم حلافي يا قتل برادر انت قتل ريتك استيلا نو حتى كايلي انسي زي ريت لك ري قبل خزار بوصل توصاي ምናልባት እንደ መወዳታ ምናልባት ሐሳብ እዚያ ላይ ቃጽሪ خلينا نسجم من كابتن ዝነበሩ ሐሳባት ተንበሰ ኸይድ ኸለ ግን ምናልባት حتى كاخلي وصور ከይቋርጽክ أتسلم. لا قصة تغلي هذا حساب لك هبت الزارب. أنا دحري نلوات. آمين. دحر جون حسابات بتسوون نقول. ده كاني جوني؟ لا جوانا سبزار مال. يا أنا جون دحر عدم متحاتو كان كاسي من الوقت من سوزولو نجار نيشتي أنا حساب كوموني زيادة خبرها قليا وإثيوبيا سوزولو زعبوها زيادة سريس لزخونة مالتي نيشتي إنفورميشن مزس التحاحيز خزارة الرئيس رأسنا حويش أوكي ثانك يو أنت أخي بدي أنا زيارة زعبا زم سوازي تزارينا مدة عندي أبي نازلو ምናልባት ሳምንት ልወካት ኮይኑ ኣብዚ ሎሞ ቆነ ፖስት ገይሮም አደለው ናይ ዲፕሎማሲ መስል ኣኼባ ተሰሪዖም ገለመለ ገለ ዘላ ስእሊ ሪኢኹም ትኾኒኹም ኣብ ግብሪ ውዕል ኣሎ ኣብ ግብሪ ኸይድ ኣሎ ገለገለ ትብል ሓንቲ ፕሮፓጋንዳ ገይሮም እዚ ሎሞ ቆነ ዝጌሾሞ ዝለርቡ ማለት እዩ ናፈሮ እንዳፈረሙ ደሞ ሓንቲ ሲክታ ክትብሎ እዚ ተኣኪቦም ወይ ሰለስቲኦም ኪሮስ ኣብ ማእከል ኮይኑ وفين من يخاطبون بصقعي كل التوالد قال ما لا قال زلوا حجز لو مقنه مالتي لوميت مالي قال ما لا ابتي فيسبوك خللت بلالات اسلي ندحر يخو باخنكم بمولهم حد ناي دغ ناي اثيوبيا وكيل لناو كلهم ناي برغيدنا حمدو ابال مريحنت ناي اديس ابا بجكاتي داويت يبرا ولا حد يلناو ولا حدا يلن اتي زمدنا قال لهم ززاربو زفتنو بس بلصقنا مس ولا حدا يلن تتراخيبو مسمنيم مزوم حجنا من سلومون تخلو زي يونك حق زنيو زناي زوا مبرادو قال مزوم بعل جيتاچو وصي زورلو مزوم حج سمرات قال لهم حدش بارتي قيمهم زلو مسعل جيتاچو قال زلو كله اتسوم زغبرو بي ار نتي فولوور ناتهم نتي بدقيق نتي كونتات ككاتل كفلت زي خيل بسئلي ببروباغندا ام سورح زلو زم سازياتهم امريت زخيد شركنا يبلومن لب امينو زقرب حيل مسوم يل ريو لو كونيتي ابز زخيد زلو صقطيت ميديا زلو صقطيت بزعبهم ناتهم بروفايل كوني كاب حوحات تمرحو إهاديق ندحر زي محار كوينو بلصقنا ودقت رأي ولا حنتي قبل علدن بتقامو زخدو بوليسي مالتي ويانا زمرحو إهاديق كوني نتدن بتقامو صبق سلازي ينبابو سلازي تقامولو واقا خفيلوان هزب تقراي تزحقزو نيرو خمتي لبو وديقو زخدتي قالسي لزخد حايلي أبزي كستايم غدا حجة زوم سوازي أتم زقبرو كله ناي بي آر سرح إبن كم زي حاو أبونا راسي كبلود صنحة أجندا غيركا
انوي مقلعهم غنا قداسي مهنات بوزح بز سئلتات زداناغر من اسي سلازولو فلور سلازولو كل غزي العلكا تزارب كتنزاربهم قدني كاغداسي حجي جون رايو خابتم سباتسي ناي بلصقنا بعد سلطان مسمن تسايلو مسك ابزخون يكون تستايمامص بجكا ازوم ناي جيتاچو بزوم حجي جينا ممزغبو تمزغيبوم يمزلو ومبر جينا ابروف ايكون مخنياتو تي مرصا حقنا بوردنا ايثيوبيا حدا بارتي 10,000 20,000 منبرس كفرمالو بዛ حدش حقي ازيوم سغاب حجي 100 ما مزغيبوم نخو مزغبو طرايوم لايسنس واهيبوم زلو جينا فيرماتا تاكيبوم ابروف غبريوم نتمرጫ خوادردم كزي خوادرو ازي نايزيوم دبلوماسي ناي بي ار دبلوماسي نزم ارسي زغاغي وزلو ازي كنستوعللو زي خنريو ما ازي خنصبارق لي مصي زياده حجي جونا وسل زلو تي خالق بمود وسل زريو زلو تصغم زلو غيرن جون كان زياده ابرو خون ثانك يو ثانك يو درسنا حونا درسنا حواتا بعد برجين محمدو كابتن جرماني قد محجونا بسمرت نبره قديم تقالاس هي ابز دم بفتحي نختفلطو مالتي جوني قتل جونا حولا الحين كم تستوهب حسب ما يا اقول حتى مو نسخها من لسان مالتي اوكي سلام جون حوي وقعد حن مصخه انا سنتاي دي خبلك مسيلك حدا انا هو حسابي بالله حدا سبات زلو كن ابزريته خو بخلو ويانا سين حزب تግራይ ግዳይ ጌራቶምያ ጥፊአቶምያ ሃዲሞም ተዝወጡ ነሮም ትዝበለጽ ይነሩ ከምዚ አቢ አሕመድ ሕጂ ነዘን ክልላት ተቋጣጽሩ ወንደሎሲ ንምንታከ ሕዋሓስ ትሕቲ አቢ አሕመድ ደይሰርሑ ይብሉ እሞ ነዚ አኸ እንታይ መልስ ተባ ቴንክ ዩ ቀጽል أبو خلاها أنا تريتو ناتي كما يتريو وسابل الله عرايدو جون سمعان لحد نتخو قربوت أنا حكريتو سي نقر مقدها أو ديسي أنا باي ذا وي خابزا ناتي ريتو موك خي سامحاوي كاو بفلاي ناي تروبو حسب أبستفلا لي سبات بفلاي وحدات ناي زغونو ناي كالوت حيلتات كوم عند انترست بوليتيكال انترستم زبلو ردو بزخانه من قد يزارعي اينوي كناتي ريتو مو خزار مجمرتا قدامنت من يحفر زلو وبزبل ناتي رديت كأمطلكم من يحفر زلو مالت تمالي مس حزب تግራይ ኣብ ጎኑ ተስልፍ ኣለኹ نحنا حواتينا مالت بوغن حزب ኤርትራን حزب تግራይን ዘሎ ሕብረተሰብ ሓደ እዩ ሓደ حزبي ሓደ ሕብረተሰብ ሓደ ባህሊ ሓደ ቋንቋ ያታ ባህሊ መንነት ታሪኽ ጸላንጽል ገለገለ ኢሉ ባንዲራና ለጠፍካ ትግራይ ትዕወት ዝብል ዝነበረ አካል ብልክዕ ሓብቲ ዋንቲ ቃልስቲ ምሳና ዝነበረሉ ፖለቲካዊ ርዕዮት ይኹን ፖለቲካዊ ወታደራዊ ሓይል ይኹን ኣብ ንቃለሰሉ ዝተፈላለዩ ዓይነት ኣክቲቭ ኮይኑ ዝቃለስ ዝነበረ ዝኾነ ፖለቲካዊ ውዳበ ወይ ጠርናፈ ነይሩ እዛ ሓይሊ እዚ ግን አንቶም ተዛሪብ ተደጋጋሚ ስለ ዝኸውን ኣነ እኳ ሰልችኒ ገድፌ ነይረ ብዙሕ ግን ሳሚ ገዛኻ ስለ ዝኾነ ስለ ዘለዓልካ ከም ምልዓሊ تخحفر زقبو حيلي زي حيلي زدراي كم هاجر حليفو زهبه كم كبابي نحماسين نسراي ناكلو بزاي نخلوت كبابتاتون او كبابو طراي زيكونس بكاب كباب وصينس بوردان بتاعهم بزون محلرا نشتا زخناو نابغا سخنت وينا زنر حيلي لو ما عندوش سمبيدا انا بفلاي ميكي سخب زي صبيسي جملاك انت زهلسي كومو خمانا يوسنن زول ري غريمن جملاك ديكونني بزح مناسينا بهلكيتنا من مناسا حتى مناسا صاونتي عبي درجه خوص زغبوم صريحهم كمعبلو صريحهم كبلعو ستيوز غبوم كومون بوليتيكالي ما بحسب كم حسب مثلا كغافطون كاتعون زغبوم بسلات مناسيكو عينهم طفي من يتولم عينه حجي عينه بقى خنغزلهم نعتهم زغبره جملاك ديكونن سلم نبري سلم عدقي سلم كخوب سلم امورا قليلهم امتى الحج جمله ابي الحج زوصو سبيل تاهم تزاربنا لهم انتي نبيكم نفتحرت تبلنا نتحرت تقربون نتحرت تبلغوا من بهال ነገር የለን the same thing ሓደ ዓይነት ናይ ህልቂት ናይ ሕብረተሰብ ማለት خباين علستي ደጋፍ ስርዓት ዝኾነ ህግደፍ ዝበሃል ሰብሲ as a human being ከም ሰብ ማለት እዩ ከም ሰብ حسابون مينتاليتي ناتو ايديولوجين كتقيرو تزيكيلكا كتطفوت خي تداهون كا وشت ايروبا تحنا نسخات اتو
عدم لك عقات وسن مالك بزي قدس دقاف هاي تقومي كم حساباتهم تراي خاص أتاجر كخد كيد زبا ويكا كتماغوتهم كتكاتعون تخيل حوحات يخون ويانا يخون قال يخون مالك إيدن خلاشين مزيون زمت أكاجن دول كهدري تخيلنا تقال سيها كتودة بها كتبلها أيناي برجنا حمدو ويك أيناي بوليتيكاوي تمرت هالي ونايزهم جوجلاوين كبابيون هالي وموني مدافع برين كلا ناي وصاتي حيلتات بقى تقبلهم اكسبت غيرهم اقراتن مسائلاتن هيبهم قال بايتا زوردوم هاليهم كينهم ناي بعل اكل حاو تطفت خيل تحقم هالي ابينا يبوها ترحب تنساففه عفرا ناي بحري سؤالك عفرا مشالو خمسي زورد ماي قوموا لك يعملوا معك لازم اندايركتلي كون دايركتلي اطنت تسب حماسين ناي حبار اجمال لنا يلوم جوفرو سباتي ولك سباتي ميزول لك زلو ማሕበረሰብ ናይ ኤርትራ ይኮነ ከም ዝዛረብ ዘሎ ወይ ከዓ ናይ ዝኾነ ከባቢ ከም ህዝቢ ተተቢሉ ኣይኮነን ከም ውልቀ ሰባት ናይ ባዕሎም ፖለቲካዊ ጥቕምን ረብሓን ንኽብሉ ኣንጻር ናይ ዝኾነ ሕብረተሰብ ከባቢ ናይ ኤርትራ ግን ኮይኖም ተዋልሶም ባይ ደወን ጥራሕ ኣይኮነን ፅቡቅ ገይረ ከረደኩም ዝደልደሊ the same thing ህወሓት ናይ ጉጅለ ዓድዋ ኢሎም ስለ ዝኣምኑ ንሕና ብትሕሎ ኢና ንኣምን ክንወጊእና ገሪኦም ኣብ ገፆም ክዕድሙና ከሎስ ወደ ዓጋመ ጆን ጻጸ ብሽንጣር ዝበልዕ ብሽንጣር ዝወግእ ብሽንጣር ዝውልዕ ብሽንጣር ዝትኩስ ኢሎም ንመፅኦም አትሊስት ክብር ከማና ይሃቡን ናይ ማለት ኣነ ብሽንጣር ይኣምን ብቦርሳ ይኣምን ብጥሕነ ይኣምን ብሕልበት ይኣምን ኣደ ትግራዋይ ኣነ ትግራይ ዝኣምን ካብ ጫፍ ትግራይ ሓሊፈስ ኣብ ኤርትራ ዘሎ ሕብረተሰብ ደጀን ህዝቢ ኤርትራ እዩ ናተይ ኣካል ሕብረተሰብ ኢለ ዝኣምን ሰብ ሽንጣር ሕዚ እዩ ዝመፅእ ጅግና እዩ ሽግ ወላዓይ ናይ ጥሕነ እዩ ገለመን ኢሎም እዮም ዝዕድምዋኹ ከባቢ ሕዚ እዩ ዝመፅእ ተሓይል እዚ ማለት እዩ አቀማምጡ አመሳሰራርቱ አካይዱ ቀንጻላይ በላዓይ ሓደገኛ ዝኾነ ካፍር ዝግብኦ ካብ ደርግ ጀሚሩ ክሳብ ሕጂ እናተነፀለ ዘሰምቲንግ ናዕናውን ኮም ይነፂና እንተጋር ንሕወሓት ከም ሓራት ጥቡ ይኸይዳይ ሰርተፊኬት ካብ ሕወሓት እናተቐበለ ከም ዘይነበረ ተገምጢሉ መፅኡ 660 ዲግሪ ተገምጢሉ መፅኡ ምስ ኣብይ ተሰሊፉ ምስ ኣብይ መኒኻ ምስ ብርሃኑ ጁላ ኮይኑሲ አዲስ አበባ ኸይዱ ሰሚናራትን አኼባታት የካይዳሉ አንጻር ህዝባዊ ወያነ ሓርነት ህዝብ ትግራይን አንጻር ህዝቢ ኤርትራን ኮይኑ ዝቃለ ዘሎ እዩ ደለይ ትፍትሕልኹም ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ንኣኹም እዩ ዝምልከት ኣነ ከውድቀልኩም ወይ ከዓ ኣነ ከምዚ ክገብሮ እየ ኢሳያስ ከምዚ እዩ ወይ ስርዓት ከምዚ ኣይኮንኩን ንኣኹም ትምልከት ሓደ ክገብረና ዝኽእል ክህልውና እዩ ናይ ሓባር ፀላእ ክመፀና ከሎ ግን እቲ ናይ ህግደፍ ቃልሲ ንጎኑ ትገብርዎ ኣነ እውን ነቐፌታ ኣለና ብልዕሊ ሕወሓት ከም ነቐፌታ ዝድግፈሉ ነጥብታት እውን ክህልወኒ እዩ ግን ናሽናል ኢንተረስት ናትካ ግን ትዕቁበ ኢኻ ኩሉ ሻዕ ማለት ትሕዞ ኢኻ ረብሓታት ኣብ ግምት ኣይእትዎምን እያ ጠቕላላ ሕወሓት ይሃሉ ኣይሃሉ ደብረፅዮን ይሃሉ ኣይሃሉ ጌታቸው ይምፃእ ይኺድ ይሙት ይንበር ስብሓት ነጋ ይሃሉ መለስ ይኑር ኣይንበር ብሄራዊ ረብሓይ ሓላፍነተይ ከም ሓደ ተወላድ ናይቲ ሃገር ሓላፍነት ኣለኒ ስ ሓላፍነተይ ክዋፃ እየ ንጌታቸውም ሕታት ኣየድለኒ ንሓደ ትግራዊ ሕታት ኣየድኒ ኣደ ትግራዋይ ጀስት ኣነ ተፈጢሮም ስለ ዝኾንኩ ማለት ተፈጥራዊ ህያበ እዩ በቂ ተፈጥሮ ተዓዲለ እያ صغم لك أخلوكم مهرياوي توم كحفرز جبوم جن لو ما أنصار حزب إيرتران أنصار حزب تجرين كوينهم مسألة كوينهم دوز وبلزلو كسنة دخلت رأي زلو that's it so إنه مع الجمبلاك ملاح جركا قال لك وجلون كم نصوم تزلوش كم أي مدفرون وانا تنسست نايز أكانزي مجمرة تجرين عوات النابلو حزب حماسين تفعل له حزب سريع تفعل له حزب سنة حد كم تخنجورينا زول الناس نور نصادمين تاخذ متحبو زلهم لومي تحق اللي يوصل ناي مالت كان يقارس انت خويني وقارس خوم خلالو قتلت حبرتهم مسنت حبرتهم حزبتاتهم من عديتاتهم عبيت ابوتات كيترفوا من دي زفق زمرا ميدا لو متحق مسجهاد مسكونه مسكاف محبا مخات قال ايدلن نزقت لك نزرشنك نزق ابوتاتنا عديتاتنا نزساقي the same thing نحنا ونسايم دقيمهم خلاص دقيمهم نقر إله عقم تزهلهم مساوي خينهم قوم لا تطلع الهزة تجري كم سنة ونحتاج يبلوني مسكتها شو تسلف كم مسا مس أبراهام بلا تسلف كم مسا كله ترفيه كله so أين فلا اليوم مهلا politikan تقولينه ما أظن إذا حاجة بلك بجلسي كنزارو يجبنا بهلا so أقول نعرفنا تنخيب زح شيء مثلا so بتعمق حفرز جبهم زوم جوجي لازم أمين تسفهم محاري كفتم من كحت زنبرة بالبوليتيكا ونتفت ما محبرة ميديا كله بوليتيكا ورديتو خبنا يوعلو جن عد نتغير نسبية ترى كاب سمو زمن زنبرة أكل حرة تسفهم محاري
ቅንፀላታት ዝግበሩ ዝነበሩ ኢና ኢና ብዓለመን እንታይ ዓይነት ጉጅለ ሓይሊ ነይሩ እንታይ ዓይነት ይመስላ ካይዶም ኣመፃፅኦም ርኢና ኢና ናታቶም ፖለቲካ ስነ ሓሳብ ብሓሳብ ንሕዳ ሞጊድካ ቅንፀላ እዩ ዘካይደካ ንዓና ክዕድምና ከለዉ ብጥሕሎ ብሽንጣር ብዕንጨይቲ የምፁኻ እንድሕር ሓሳብ ሕቶ ሓቲትካ ብቁልጡፍ ክጠፍእ ክኽእል ኣለዎ ክክሰስ ክኽእል ኣለዎ ክእሰር ክኽእል ኣለዎ ተተኻኢሉ እውን ካብ ገፅ ምድሪ ክጠፍእ ኣለዎ ዝብል ስነ ሓሳብ እዮም ዘፍልቑ እዚቲ ዓቕሞም ማለት እዩ ዓቕመሎም ዘይብሎምን ኣይኮነ ግን ኣብቲ ሚድያ ዝረአ ክትጉምጉሞ ዝትኽእሉ ኢኹም ማለት እዩ ወይ ናብኡ ብዙሕ ዘኸይደና ነገር ኣየሉም ናብቲ ዓበይቲ ነጥብ ግን ንኸይድ ከም ሕቶም ከም ርኢቶን ዓንቶ ዝለዓሉ ዓበይቲ ነጥብታት ነይሩ ኣብ ዝሓለፈ እንድሕዳ ደገፍቲ ህዝቢ ትግራይ እንተ ነይሮም ብትኽክል ብሂማኒቲ ብሕውነታዊ ብኸባቢያዊነት ከም ሕብረተሰብ እውን ናይ ቀፃላይ ረብሓ ከም ዝደልዩ ዓይነት የሕዋትና ኣብቲ ሕጂ ዝለዓል ዝነበረ ነጥቢ ትኽክለኛ ዓይነት ስነ ሓሳብ ተደኣ ነይሩዎም ሎምሲ ንሕና ካብ ፀገም ወፂና ዲና ዝብል ሕቶ ንዖም ንሱም ክግረህሎም ግባእ ኣብ ውልቀ ሰባት ዘሎ ርዲእ ስለ ዘለዎም ውጭ ፖለቲካሊ ኣብይ ኣሕመድ ምስ ጀነራላቱ ምስ ሰዓብቱን ምስ ኣካይዱን ትማሊ ህግደፍ ዝነበረሉ ባይታ ንሕና ተቐቢልና የለና እቲ ንሕና ዝነበርናሉ ከዓ ንህግደፍ ክንው ኢና ዘዋፅና ኣብይ ሓይሊ ዘለዎ ድሮን ዘለዎ ምስኡ ኮይናሲ በቃ ኣስመራ ዘእትወና ጥራይና እንደሊ ቀይሕ ባሕርን ገለመለን እቲ ናሽናል ኢንተረስት ናይ ኤርትራሲ ንዓና ዝምልከተና ጉዳይ ኣይኮነን ዝብል እዩ ንሱ ጥራሕ ኣይኮነን እቲ ትማሊ ትግራይ ትዕወት ዝብሎ ዝብኑሩ ይሓፍርሉ እዮም ሕጂ ስኑ ድዩ እቲ ታሪክ ተመጣፅኦ ክሓፍርሉ እዮም ዝግብኦም ነይሩ ሰው መራሕትኩም ዘበልዎም መራሕትኩም ንኣዲስ ኣበባ ከይዶም መራሕትን ኣይኮኑ ንሶም ዝደለይዎም ሓይልታት እዮም ተምኡ ከይዶም ዘሎ ንሕና እንደልዮም ሓይልታት ኣብ ትግራይ ሽኻል ገይሮም ፅምዶ ፖለቲካሊ ኢንተረስት ጥራሕ ዘይኮነ ከም ሕብረተሰብ እውን ትማሊ ወፍሪ ሰላም ውብና ነይሮም ቋጢ ከሎ እዚ ወፍሪ ሰላም ኣይኮነን ወፍሪ ሰላም ኣብ ውሽጢ ህዝቢ ኤርትራን ኣብ ውሽጢ ትግራይን ዘሎ ሕብረተሰብና ምስ ዝተሓዝ እዩ ኣብ ባይታ ሃባ ሓራ መሬት ትግራይን ሓራ መሬት ኤርትራን ኮይኑ ዘሎ ሕብረተሰብና ምስ መንግስቲ ርክም ተፈጢሩ ትኽርየሉ መንገዲ ዝፍጠር ተደኣ ኮይኑ ክሳብ መወዳእታ ብAK47 ጥይት ይኹን ብመድፍዕ ይኹን ብላውንቸር ክንወሳሰን ንኽእል ባህርያዊ ውረዱን ኣብ ባይታ ጥራሕ ኢና ንብልሕ ኣብ ባይታ ዝወርድ በርገር በሊዑ ከብዱ ተነፊሑ እግሩ መሲልዎ እግሪ ወዱ ንሓኸ ዝወርድ ኣካል ግን የለን ሶት ንዓንቶ ስእልታት ገለ ዝበሃል ዝነበረ ምንቅስቃስ ስእሊ ደኣ ወፊስ ከይዱ ምስ ጌታቸው ተሳኢሉ ስእሊ ደኣ ምስ ደብረፅዮን ስእሊ ኣብና እሞ ንሕና እውን ምስ ገለተ ዘይተሳኢልና ክሳድና ናብ ክስታየትዎ ዝብሉ ሓይልታት ደይኮኑ ስእሊ ደኣ ንኣስመራ ከይድ ሕጂ ስታሊን ገብረስላሴ እኮ ኣስመራ ኣትዩ መፅኡ ሕጂ ንኣብነት ኣነ ከዓ ሕጂ ተዓዲመ ኣለኹ ከይድ ኣለኹ ሕጂ ስእሊ ኣይኮነን ጥቁም ነገር ትገብሮ እቲ ዲፕሎማሲ ዓቕሚ ፅቡቅ ስራሕቲ ትሰርሖ ኣብ መንጎ ህዝብታት ተፍርዮ ፍረ እዩ ዝረአ እዞም ሓይልታት እዚኦም ቅድሚ ሕጂ እውን ሕቶት ነይሮም ዋይ ምስ ኣብይ ዶም ምባል ኣድልዎም ሕቶናትና እዚኣ ኣብይ ፀላኢ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ እንተደኣ ኮይኑ ትማሊ ትግራይ ትዕወት ኢልካ እንተደኣ ነርካ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍፀም ዘሎ ጨፍጫፍ የው ግዜ ትብል እንተደኣ ነርካ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጨፍጫፍ ዘካየደ ሓይሊ ምስኡ ደው ኢልካ ምስ ስለምንታይ ይኹን ምስ ኣብ ኤርትራ ዝርከብ ስርዓት ይኹን ሓይሊ ይኹን ፖለቲካዊ ኣክቲቭ ይኹን ኣክቲቪስት ይኹን ዋቴቨር ንምንታይ ምስኡ ደው ትብሉ ኣለኹም ዓቕሚ የብልኩም ንሳኹም ክንሰማዕ ኣይንኽእልን ዝብል መልሲ እዩ ክመፅእ ታወር የብልኩምን ንስኹም ኢኹም ንዓና ክትመርፁና ዝግባኣኩም እምበር ንሕና ንዓኹም ኣይንመርፅን ከም ተወታፊ ከም ተጎርጓሪ ተደሪኹም ንዓዲ ኦሮሞ ኺዱ ናብ ባጫ ደበል ክትከዱ ንኬንያ ዩጋንዳ ገለ ክትከዱ ትኽእሉ ኢኹም ንሕና ካብ ሃገርና ካብ መረበትና ካብ ጎረባብትናን ፖለቲካዊ ዲፕሎማሲ ክንውፅእ ኣይንኽእልን ትእንኩም መፍትሒ ኣብ ኤርትራ ናብ ትግራይ ኣብኡ ኢና ክንፈትሑ ንኽእል ኣዘ ኤርትራውያን ትኮይንኩም ከዓ ትኽክል ምስ ኣሕዋትኩም ኤርትራውያንን ምሳሌን ኮይንኩም ትፈትሕዎ ንህዝቢ ሓማሴና ገሊልካ ንህዝቢ ሰራይ ኣብ ፀድፈት ኢኻ ንህዝቢ ዓጋመ ካብ ዓድዋ ክትፈሊ ንሕና እኮ ዓጋመ እዮም ንኣና ዝቐርቡ እምበር እቲኦም እኮ ምስ ሰራዮም ዝቐርቡ እንዳበልካ ሽምን ዘይሽምን ናሃብካ ናይ ከባብያዊ ጉጅላዊ ዝኾነ ፖለቲካዊ ናይ ውልቂ ኢንተረስት ምክያድ ንሕና ከዓ ከም ተጋሩ ደቂ ዓጋመ ይኹን ከም ተጋሩ ሆል ተጋሩ ይኹን ከም ኤርትራውያን ካብ ኩሉ ከባቢ ዝውለዱ ኣይንቕበሉን ኤርትራውያን ብፍላይ ብደንበ ፍትሕ ዘለኹም ቆም ዘለኩም ከም በዓል ተስፋውን ከም በዓል ሚኪ ከም በዓል ካልኦት ከምዚኦም ዝኣመሰሉ ሓይልታት ክመፁ ከለዉ ኣብ ብሄራዊ ረብሓ ናይ ኤርትራ ምስ መንግስቲ ኤርትራ ዘለኩም ከይዲ ከም ናትኩም ርድኢት ምሳና ዘለኩም ሓድነት ከዓ ኣብ መትከልኩም ኮይኑ ክትቃለሱ ኢና እንደሊ እዞም ኣካላት እዚኦም ግን ወላ ሓንቲ ናይ ፖለቲካል ኣንፈት የብሎምን ሕጂ ንኣብነት ንሕና ተጋሩ ከም ተጋሩ ምስ ኣብይ ክንዕረቕ ኢና ፅባሕ ንጎ ፋክት
أبيهم كأكون ساتم نعير دنا نحجي أي كاب هاجرو أي كاب مسانا أي كاب مسأبي زيرو خونيهم مالتي مخنياتو ببسومون نعير كي تخيدنا نحنا نعرق كلنا مسأبي سي بوليتيكال أدفانتيجين برتصليت إزبير تراها لنا يكوننا نعرق كلنا ربحنا أنت أيو بمنز الربح يري أوكي زيبون اللي لازم قبر اللي مسير تراز اللي ندليت الانترستات نقول أبطل يكون علوس لزلني كنوز جايب اللين شو كعفو خلالني نعطينا كان ركب أبزلو بوليتيكال مالتي دايركشن زغون بوليتيكال موفمنت أنا كاين مسانا مسير ترانزل خيدي بوليتيكال أدفانتيج نعقبه مس منجس إيرترا مس منجس إثيوبيا زلنا خنوسن كالناس مس منجس إيرترا تزارع من الموسو بيرين بكا كنوسنا تقول ناس خمدي أيدنا الله أبي مون تاي نكبر تاي مسلكم نعكم تاي تسلوا له نحنا خن تاي كستير له صون تاي نكبر تزارع بكي هتغير نسقهم كا مس أبي فيل تجبروا مالتي فيل تجبر نحنا أنت تعرف ناسي أبيس أبقدايت يكون مالو مالتي شعورتهم من نسكم أنت رحوا حد نوركم حتى أنت عم بتقول لنا مش رحوا حدنا قال لهم ناخذوا نو أي خونني مخناتهم مستقدر فودينا لنا مالت ويكامس هزبوا جمبرو دينا لنا مالت سو أبو بوليتيكا وراب حياتكم فين ناقوركم وخيركم سو قبلنا زي بلو دحور التحساس بعض لكم كبابياويان عليتاويان كوشتاويان زخونو حيلتات سببت التحساس بعض لهم باش نتعرف عنشيتي قال زعمو مسوم مزرحين خالين ولا نقص على أي خون ناي كبابيا وبوليتيكا نحن نقبل أي نقبل كم يقدر كان ود حماس نسألي خان عيد تفتون نتغل هاو كم يقدر كان ود سراي نسألي خان عيد تفتون نتغل بغمع عن بوليتيكال إشي تايتو يكوزون تايم الحركة نتي ود عجل مسألي خان بس أبي حب دوت بلولو بوليتيكاوي انترسنات كخان تايس لزله سوزي أبسوسات تقبيرو تفني يلا أقوم زعمن بوليتيكاوي خسائر نيرويجن نتردوكم نخيس لزله خوي سو أبايت هذه الحكس سئل تسائلهم كم زغينهم قال ما لزبل أبايتها وريدو خك على الزخيل بركنا حمد يكون مالت جنرالايز ده يقبرون أفتوش تخينهم متكلم كل عزخونهم حياتكم دلو فلت يعني أمني نقول لهم كيونا إذا ما جوريت موالك عليك أنت عارف تقرأ أنت عارف فيرتران بلاسكا كبابياوي نتسقع إذا حازو 900 ناي هزبي إرترا خبابتات بسنتتن بقتلوا حردوا قال زول زنور حيل هذا نسو بعفهم مغرفو بأكل أبداس مفراس عبيتي أدتات أنستي ساونتي أبشاف زكايد زنور سباتي لومي حادثة من الدربيل حادثة أمني إنك ولا درب الكاية يدرب الحج عينا زفسست بامبولا خنات ولا ينخيلن سوري كرتا قبور لي عبيت مأسر تزلا تسلم عرق تسلم كلب زولكم خنوص عين خيلن سوري أي تحزلنا تأثير عزوز أتون من خدر أدنيا يكونت سوري تحزلنا وزومو تلكم نحن موكمنا مسار تلكم نحن موكمنا قبور وبعلا إحنا نقبرنكم إحنا مس أورومو مس محرات واقين أبايتا أب ميديا جن يلا ولا حنا ندرب له من يلا قال يلا حق خبيرنا بحق مسارات كأن حتت إحنا خاب أهبايش تفترنا يكوننا خاب إنسان زقدام تفترنا يكوننا أو أنا أورجانيز وينك أو أنا وركيت خيرنا هاجر يتفرزني خاصة كختمة سيفيلايز تكون هاجر أتيخا كخمزيو إنسان كي ترنيها سوزي كتحفروا لزغبوكم تاريخ سنو ديو لك من يوم تتبعين دعون كتبالو أنا أرنو هاي فلتني يعني أنا فلتني كبابيهم كن فلتي عدهم كن فلتي تفلتي خمس خاطر أوه أنا بك خم حد نيوس أزيجا خوي نخليه خلوه بكسايس يحفر حج حبري بك إرتراو تينهم قال يزولهم نو يكون كنا أنا تقرأوا إثيوبيا قال ما لا يزولهم بك أوه إثيوبيا ودها قال من حقوش اللي خايشوا يسكى فيه يخلوكم دليل أنت إرتراو نتسأله زي كونكوس يسكى فيه this is reality قصهم حجم كهرب بوا قال بزي من نبرتك أصله عند بوا زي من سخوص وقال خلوا نحن نساعده نو أنا يكون كنا أنا تاشر على إثيوبيا أو يزول مغنات يسكف يحفر بسن كمان بسن كزوم وحدات كوجيل زي تاي يسكفك إرتراونت واجاز غفلة هاجر زغنا عبرة سب بحر زغنا كلا حفت زلوا كندي زلوا هاجري من يسكف نجاري ولا حد يسكف نجاري بسن كزي عينة ناي أنا أورجانايز زغنا غوريلا فايتس قبرزنا ورا ما أخذ سيفيلايز هاجر كن أنا تسكف إيه زغي إرتراونت إنه زغنا سب شغور إلى نو ستوب كلام لا يزبله بزي نفسي استاي قبر مالتي anyway بموصل
ابزا عنتو تلعب زنبرت سامورا سلطان توهيب ولو ابي زلو سامورا يسنو ديو اري بخيد زلو سبعي ابي كابيكم تمصولو له انت عند حسابكم تمص انا كو نحنا زين فولتو سامورا سلطان هو هبي قلمله ساموراس حماق جبرتي حماق سوري جبرتي لك زي حماق داي خاطب لزي سوداناوي هاجر يقول عدي يقول عودي يقول توحيفو تدربي زلو ودي 75 كينو بتر حيز غير زل سبايس سامورا سلطان توهيبو قلم بهدا طرايكم تامنوا مالك سامورا يلا ابراهيم يلا جن يلا ابتحت ابي حمل كينو مسويلهم كوفيلهم دنور سبات انا حتى نقدر كنقولكم ابي افراز السرعاتنا تግራይ ዘለ ስርዓትን ጽምዶም ሪያሊቲ ናባይታ ጥምረት ተዳፈጢሩ ተስፎም አይተርፍ አና አይተርፍ ካለው ይተርፍ በሐሳብ ማለት ናፍቲ ስኒትን ፍቅርን ሰላም ናይ ሱሳታን ሰብዓታት ዝነበረ ዋጋ ዝኸፈናሉ አካይዳ ሰላም ዘይንخلሉ ምክንያት የለን ንዓና ዝሃሰናኮ እስካብ ሎሚ ዝነበረ ቃልሲ ውድቀት ናይ ክልቲኡ ብክልቲኡ ወገን ዝነበረ መሪሕነት እዩ ዋሲና نسون دي حد أنا أقول كنا نسون دي حد أستغاخي لهم واي أبل عليهم كال مزد المزلم واي أبكلتيو مرحنات أبكلتيو حبرة سب واي سلعت نحنا زي ما رحنا هاي نحن خلص يبلنا تستغاخي لهم تتسمع معهم تصفهم عدي أبتو أنا عدي أبتو أنا درسنا كاب أقسم درسنا خاب تصفهم كأخاب درسنا أقسم كأمل سمعني تحاوقفنا مالتي كاب اسمرا مغلا خاب مغلا عدقرات كاب عدقرات عدو خالص أنا جيش مالتي تاعت تصدق سو سلام فطري يقولوا من زبل اكل كني يفطر له مهلا يعني تاعت تصدق سلام تتفطيرو سي تمالي نسلام ننبلبل سلامينا ندليل كسلام وصلفتو زنبرك اكل سلام كفطر كله واي سلام انت يكون تولعنا الله حاجه نعم انا انت زبل نزي سلام سي بمرحنت نحنا جمرنا يو بوليتيكا وقالس سلازنبره وسنت خويناون إن احنا تخنكل علينا زين زدان من تاني تقاليسنا إلى لكم أكلنا يتقال صحتكم إلى من نيرنا مالدي ذات يزي نزيد يتقبلات خوين كاجر أنت سلام تبلازنا بركات مالي حوقت جبرة أنت سلام تفطر زل الأكل أو كنا كتوتو كتسعر بحرياوي مخنياتو تكوز سلطان زي حازنا نحنا خبابياويان عدنا خمزي كبابينا خمزي نحنا ونن بوليتيكا وقالسنا نزي نغلط خوينا قل بقى خوينا توالي ولا عزل بوليتيكال مينتاليتي يا برشكم مالو نزغاي نقبلون بينك تحلف مسابي وينك هاجر كتقبط مسابي وينك ودم ليش أسرنا يكون قاعد تمتص ونقلباش كون قاعد تمتص تقولتات كله دي سابي ولا يكون كل خير شجر يقول نتا أنا بسبب أتوا زي كن نسخة جيش الله تخلي خان تنسخة زي تأتوا سمرها أنا كون نعي زي أوسين كتك على سالها سو أمونكم مستقروا يكون تباس الله مستقرون تتخيل الله خمنت أنا كم حرت تقراوين أتي عقمن كالسن رياليتي أبز خير زي كم زحيج زخول وزنو بوليتيكا ورديت كم زي أبيوتهم أب تاريخهم كم زعينت أودا دقة نحر ما زودا دقة خول كي كلهم دهرج زي أفعل أنت جرا بدحريو بهز أبي واحد من كلاس كلنا مسابينا نقول مسابي هنا عن كلاسنا أبي تخيلنا عن تكوسنا برد خبدها تنفيه كيف كختوكو سايت خيل ختك على سايت خيل قيت كبكا خالي أبي مسام حرام مش أرمون كسلفك خاليو مز حالة إيد كنجبرك خاليو زعلها أبي تقولوا لك على سيزبل منزل لو أكل بايدوا أجندة ونايلو بتقولوا ميولكم وريدوا خك على زخال أكل يورد شعو نسبة وجمبارن حوحات وكان تليف نتليف إني أبي أفرز ولا سرعة نحيل البوليتيكا وحيل ومتدرى وحيلي نعو نسوت هتصام فيروس نحن خلنا تقرأي كودق زي كأله خلوت صلاة حجو نسخنا التحيل زي نحردا جوين غيره مستمع رخك أنا تراوي أنا أقولك زي خيتون يلا نفترق هاي دمس خاونا يسمعنا ويكا أنا ود تقرأي كم تخمد عدي خيتون لنا دمس خاونا يسمعنا كم هاجر نهاجر خشيت كتمزلا كم حسابنا البوليتيكا فلا عليك هتقل استغلها كن هاجر نختبرس مس ناي أورو محل كون كاجن مسكوش كون كاجن كيت مثلا زود فلت وقت كله لك توتال توصلوا ترايز جبوكم كتحافروا يزجبوكم كتسكفوا يزجبوكم ناي بوليتيكا فلا علينا خما فلا علينا تمالي نحنا انتهيت بنا نركم نو حوحات ترسقنا في قوات سابقة كيريا سو نحنا مس أب سابقة خيرة تدميرة مس أبي أحمد مثلا أنت خوينا وعمينا قست ريف ما يتنفسوا لنا تقولنا زوركم حالتها تناي ترسقنا مبلع نبرة ناي حوحات ومر تقبلكم أنت أروح واحد قال سكون ريكم قال لنا خبرنا اللي عنده زجرم خلي كل غير
ኢሳያስ ምስ አብይ ኮይኑ ንህዝብ ትግራይ ጨፍጭፍ እዩ ኣብ ጎኒ ሕወሓት ኣለና ዝብል ዝነበረ ሓይሊ ንክልቲኦም ኣይንደልን ክልቲኦም ሓይልታት ክጠፍኡ ክኽእሉ ኣለዉ ኮምፔር ገይሩ መፅኡ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሰብ ዘይብል ጨፍጫፍ ዘካየደ ሓጊዜ እናበለ ልዕሊኡ ጆኖሳይድ ዝፈፀመ ኣካል የለን ልዕሊ ህግደት ጆኖሳይድ ዝፈፀመ ዝሓይሊ እዩ ኢለ ዛ ሳይለን ጆኖሳይድ ዝፍፅም ዘሎ ኣካል ምስ ኣብይ ኮይኑ ሕጂ ኣዲስ ኣበባ ዘሎ ተጋሩ ንክእስር ላዕሊ ታሕትን ዝብል ዘሎ ዋና ናይ ጥፋኣት ጉጅለ ኮይኑ ዝኸይድ ዘሎ ነዚ ክትስተኻኸሉ ዘይትኽእሉ እንተዳ ኮይንኩም ዝኽፈል ዋጋ ክንከፍል ኢና ዝኽፈል ዋጋ ከዓ ክትቅበሉ ኢኹም ትኸፍሉ ዋጋ ከዓ ትከፍሉ ኢኹም ማለት እዩ ፔሪየድ እዚ ክትወስድዎ ይግባእ ማለት እዩ ተኻልእ ሰማዓወይ ኣብይ ኣሕመድ ኣብ ዝቐረባ መዓልታት ክንደይ ሃገራት እንዳኸደ እንታይ ዓይነት ልመና ይካይድ ኣሎ እንታይ ዓይነት ናይ ኣፅዋራት ክእቱ ይፅዕር ኣሎ እንታይ ከምፅ ይደሊ ኣሎ እንታይ እትዩ ኸ እንታይ ዓይነት ፖለቲካዊ ወራራትን ክካይድ ኢንተረስት ይገብር ኣሎ ምሳይ ናይ ሃገራት ዲፕሎማስያዊ ብኩናት የካይድ ኣሎ ርኡ ዝኾነ ነገር ርኢና ኣለና ካብ ሴንትራል ገቨርንመንት ናይ ኢትዮጵያ ጥር ኢላ ኣብ ልዕሊ ትግራይ ይኹን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ተኹስን ህልቂትን ምስ ተኻየደት ዋና ከም ተሓተቲ ቁጥሪ ሓደ ብላክ ሊስት ተኣቱ እስኻትኩም ኢኹም ህግደፍ ኣይኮነ ሕወሓት ኣይኮነ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ኣይኮነ ኣብ ኤርትራ ዘሎ ሰራዊት ኣይኮነ ቀዳሞት ተሓተቲ ኣብ ጎኒ ኢትዮጵያ ኮይንኩም ሰሚናራት እናካየድኩም ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ ጨፍጫፍ ንህልቂትን ክትካይዱ ትውንኑ ላዕልን ታሕትን ትብሉ ዘለኹም ቀዳሞት ንስኻትኩም ኢኹም ሸውዓተ ዘርእኹም እንዳተፃረ ኤርትራ ተኣቱ ትግራይ ተኣቱ 4 ነጥቢ ሸውዓተ ዘርእኻ እናተፃረኹ ስካ ተኣቱ ስራሕና ክንሰርሕና ኢና እዚ ክልተ ሕብረተሰብ ጆይን እንተገይር ከዓኒ ተሓተቲ ኢኹም ትኾኑ ማለት ሶ እዚ ናይ ፅንተት ሓይሊ እዚ ንመንግስቲ ኤርትራ ኣትዩ ህዝቢ ትግራይ ንክጉዳእ ዝገበረ ኣካል ሓደ ብምዃን ቀዳማይ ወንጀል ተኸሰስቲ ኢኹም ትኾኑ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኣለና ኢልካ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ፅልኢት ኣብ ምስባኽ ንሕና እንታይ ንፈልጦ ኣለና ኣብ ኣስመራ ዝነበረ ህዝቢ ትግራይ ተጨፍጭፉ ኢልኩምና ብሓዊ ኣብኡ ዝነእትዮም ኢልኩምና ኣነ ዝፈልጦ ጉዳይ የብለይ ዝመሃሩና ሰባት ግን ኣለዉ ኣብዚ ሕጂ ተሰዊሮም ተሓቢኦም ኣለዉ ናበይ ተሓቢኦም ኣዲኦም ዝፍለጦ ኣብ ኣስመራ ኣብ ሓማሴን ጥራይኦም ዝተገይሮም ተጋሩ ኣብ ሓማሴን ጥራይ ሓማሴን ጥራይ ሓማሴን ጥራይ እናበሉ ነቲ ሓማሴን ዝበሃል ከም ናይ ገሃነም ናይ ሰይጣን ገይሮም ዘወረሱና ውልቀ ሰባት ኣለዉ ሕዚ ግን የለውን ሕጂ ተሓቢኦም ኣለዉ ናበይ ከም ዝተሓቡ ግን ኣይንፈልጥን ህዝቢ ከም ህዝቢ ፀላይና ኣይኮነን ስለ ዝበልና ጥራሕ ምህዳም ጀሚሮም ኣረቂ ሰቲኻ ናይ ምዝራብ ትርጉም ዘለዎ ምሽላ ይስምዐን ስለዚ ኣብይ ኣሕመድ ናበይ ዓይነት ሃገራት ይኸይድ ኣሎ እንታይ ዓይነት ፖለቲካዊን ኢኮኖሚካሊ ናይ ባዕሉ እንታይ ቢልድ ይገብር ኣሎ ፅባሕ ንጎት ኩነታት ምስ ተወልዐ ከዓ እቲ ፊት ንፊት ክገጥሙ ዝኽእል እዚ ክልተ ሕብረተሰብ ተፈሊዩ ዝነበረ ናብ ሓደ ናብ ሱሳታት ተመሊሱ ሓመድ ልሒሱ ንዚ ኣካልሲ ሰሙን ኣየቕምጦን ኣብዚ መንጎ እዚ መንጎ ዝተርፉ ሰባት እስኻትኩም ኢኹም ኣንፃር ህዝቢ ትግራይን ኣንፃር ሕወሓትን ኣንፃርቲ ኣብ ኤርትራ ዘሎ ሕብረተሰብን ጥቕምታቱን ረብሓታቱን ትኸዱ ዘለዎም ውልቀ ሰባትኩም ትኾኑ ማለት እዩ ነዚ ክተስምሩ ይግባእ ምስ ኣብይ ደው እንተልካ ጨፍጫፊ ብዋናነት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ዝፈፀመ ኣነ ባይደወይ ህግደፍ ኣይኮነን ጌጋታት ኣለዎ ህግደፍ የስ ንሓቶ ኢና ክንሓቶ ኢና ንሓቶ ኣለና የስ ኣዘተጋሩ ግን ኢትዮጵያውያን ክሳብ ዝኾና ግሪንላይት ወልዑ እቲ ከጨፍጭፈና ዝገበረ ብኤርትራውያን ብስርዓት ኤርትራ ወይ ከዓ ብሰራዊት ኤርትራ ጥራሕ ኣይኮነን ሶማል ኣሳቲፍ እዩ ሳውት ሱዳን ኣሳቲፍ እዩ ኣየድልናን እውን ከምኡ ዓይነት ኢንተረስትን ቂምን ቅርሕንትን ዘለኩም ሓይልታት ንሱ ንዓና ዝውክል ኣይኮን ንሕና ከም ኣደ ተጋሩ ከም ማሕበረሰብ ምስ ኣብ ኤርትራ ዘሎ ሕብረተሰብ እንታይ ዓይነት ፖለቲካ ንምቅራብ ክንገብር ዳ ኣለና እምበር ናይ ዝኾነ ጉጅለ ውሰድ ኣቢልና ገለ ተቐይሙ ንርኢ ትማል እሞ ሎሚ ሰብ ንገብሮ ዝብል ዓይነት ፖለቲካ ስትራቴጂ ኣይሰርሕን ረብሓ ኢና ንሪኦ ከም ሃገር ኢና ንሪአኩም ከም ሃገር ከም ኣብ ኢትዮጵያ ትርከብ ሃገረ ትግራይ ከዓ ከም ምሕዋት ከም ሓደ ማሕበረሰብ ክትሪእና ይግባእ ባህላ እዩ ስለዚ ትኸድዎ ዘለኹም ጌጋ ትማሊ ሕወሓት ነርኩም ሎሚ ከዓ ኣረ ወያነ ብዙሕ እዩ ነይሩ ደርፊ እውን ተደሪፉሉ እዩ ባይዘወይ ካልእ ዝትግደፎ ድሓር ቀይረልኩም ባጫ ደበሊን ያልኩም ና መፅኡ ተሓተቲ ናይዚ ቃልሲ እዚ ዋጋ ናይ ዝኸፍል ሕብረተሰብ ከም ፀላኢ ናይ ቀፃላይ ምዕራፍ እውን ተሓተቲ ኮይንኩም ንክትቅፅሉ ሰኒድና ክንከይድ ኢና ንሕና ብሰነድ ስለዚ ከምቲ ዓንቶ ዘለዓል ዝነበረ ኣብ በረኻታት ወፂኦም ቃልሲ ክኸፍቱ እዮም ከም ንጥኢት ክትኩስ እዮም ዝብል ሓደ
K47 كم جا قرح يتعصف كلاشين كم جا قرح يتكوسين حابل سيد لوكين حابل يلا سأل سألوا خليهم رينجر نغيروا يس كاليس طقم يقول حادثة لو ميت تمال الزارو وزنا برا أكل تقرأ تسأل خصالة يكلن بس تقلا لهم قاتونا يكلن بس دخل وزلوا كهذا أي تملسني خا ده سيد تحقيق حتى حاربو خم تدل تيمور ده تخم حسابك عنده تروب حفتنا زي أمتته ويانا قداي جيراتو يا أطفئت يا ب أبتحتي زي شرحو قال مليح لك مثل انت زيت كاكي تروب حفتي الله غير تروبو؟ نه الله اتي اب تجرايست ويانا سين هزب تجرايس قداي جيراتهم يا سلمتا إذا هيبا ويك وصو نيروهم ويك آني اتي آبي حزو زلو بلتقنا نمنتاي تحتي آبي خوينهم دي شرحو يعني راه تحطو هجيزي سلمتا بتحتي آبي خوينهم دي شرحو أبزبل زلعلو نتبتات تفل توصلوا خاب تقارونا له كبير تراونا له كم كاب تقارهم زحسو سوات بايزوي نافتنا أبي حمد بوليتيكاوي ايديولوجي صبيرومي زياد نبرت بوليتيكال انترستهم كا بقى زلاتنا ممارسيتي بقى ابي اثيوبيا ولا ابي تنبركنا نبي ارترا زي متكاس ابي ارترا زول سرعه دمسيسكا نيرترا نبي اثيوبيا متاو بزبل تسمع عمل زول زنوري خلينا بوليتيكال انترست هلو ما يكون زي شو جاء تقييمهم كا بعل سيطانه مبارنا ان جيتاچو حساس تخكل يا زول استراتيجي مز كاوم كان احنا كم تقارو نو حزب ارترا نحردا تهاريمو حزب تግራይ مسوات ما كان كفيل تسوكي بزي يقدس كله جنوسايد تفجموا بالعليو سرفايف نخجبر ولا بارتفل عينة واقع مسوات نخفل بعد صاروا جن نحن تتهاريمنا مالت ندحر إيدي هيبنا أبي إفراز له بوليتيكاوي كيدي كم تحج توتات زلوا زي أن خيط خون زي أن تخوينا ده فيلك نجيبنا هتحيزا صوت عين بوليتيكال انترست كفتر خلالو صوب زخن زي الربع لنا زولي عبزي جيتاچو دبل بوليتيكال استراتيجي تقيم حتى انفورميشن مس ابي من محلاف كلاي مش عايا 5 سلاماون ديمقراسياون دلاي مسيلكا جن اكلنا حوحات مسيلو انصر حوحات كوني قالس نيرو سياساس كوني زرارو نيرو مال وصانين نسو نيرو كما بومبرنا حوحات كم غزاو منغست من معدار اب والتا تلفزيون ونمسيو انا جمري سمعهم انتو تنسوس جمرا دحر مستفلدر ناصف عبيلنايا قلنا تحزنايا نسنا دسابو هادي مخيدو عمليتو مس قلقلنا إرترا أكتيفيست يكون بوليتيكيا هتكون زمدنا ناقصين لنا تحبرسها مس حبرت سبون قصة لا يكون ناين سيد أنا زنا ورسنا حساب زناين جيت هتشو وشتاوي إنترنالي بوليتيكال ركب سلزنورو أنا فهمت نيري سوبر جيرة نزاربون سلزنورنا الزنا نزاربنا سمعنا نورنا شعب قلبت أبيلهم نجيت هتشو كحيدكمو ننقلق حيدكمو كم زو حيدكمو كلنا جنبيرهم مالتي نهزوهم زخد عصاباتي بايدو نحنا جيتاچو القسمي تخدعنايه ويتخدعنا تسكي نو ماتروات نهزب خات مخدع مالت حجرك مخدع مالت كن قال غداي مالت ايراخبن مالتي حزبهم كوا زخدعو حزب اكل خدع خاص جيتاچو كدعها دبرصين كدعها انت بلك حارسه سناتينج جيتاچو از سينجل بك حدث بصبوز غورلو صبوين لا يفتح ما غورلو صبو يكون يالنا اندد حزب هذا يتخدعنا كل ساعه جيتاچو يحيش بايدو كاب سيطانه كاب زبون عدو نخدعسو تعانتو زي تردات كنتايا حوحات سنمتايا بتحت ابي زي يخون بتحت ابي انت خوينا دام صحم مسيت رخ نواقع عندنا ملسنا تايناتنا ربح سو اول نمبر زبل سنا حساب زلوهم حيلتات تغارينا بحالتي نسيت خونسو مسيت راس تملسنا نخنورر ارترا نخنا نصاسي اب تحتينا خون خلالو حوحات بنالو زم ناي امحار حيلتات سو اب تحتي نايتي ابي اثيوبيا زل حيل الدو تداينا انصار يفتحنا واقعين حجمنا اجينس مالت ابي خا نتنا حوحات يكون نايتي في حال تزيد تقليل وتزيد ترنفو انصار يفتح واقع ما يقولوا يلا تعم انكو عم زلاتو نحوحات وي كان انت بتغراي زل حيلك حقوف خلالو بابي غيرو بجيتاچو غيرو ديو ببلاچو غيرو ديو ببينو تقاليش دي قلمات يبل حجتي صقم كوينو زلو مو بيني كون تقاليش شعب حق زي سو غزا خيد خل من خلال نزبل بوليتيكال كستايكا حج مسالو درون كاتو يقل خطي خابلالو مالت زي كام وطات فتير له صوت تخوينات زي ترف نجر تخوينات زي ترف
تي هلكيت قبل الحبر السمنة زي ترفي أبي تزقبوه قبل يصبحنه صوتهم صلاة وخيدهم زلوا قال 3-4 زخون تقارو تايم زلوا بقى زلون لكم شعبان حواتنا حدث لزخون نخلتيهم أدراجا غير كاميرا منا بقى وسينا عنا خلوهم صحنه كتر شوال مسرتي نايتي هلكيت نايتي حبر السمنة نساتهم وسنت بعلم كوينهم كمتيوم حج توم 3-4 زخون تقارو مستم ناي أورو محيثات كوينهم تسلفهم كمتيوم ذا سيم ثينج بعد سيد أنا مسوم كوينهم إعلان هرمو طلال ناي بلو ريفولوشن تسألهم كمتيوم ناي مالك زي انترستهم قن عامل لهم دي بلوم كان قداي سوم نايت وصلنا له او نروح بعد سبعة نروح بلو ريفولوشن ناس أرارقنا نحققنا 5 قرعة قرنا بتصل نبلنا ناخذ الجزون كله يخلي يوم سو نزي حلفنا توشيلو إيدون قصون كفيتو واعي لززارة أفتح وان كالسي أبعت الرخبنا إلى أنا نحل بزحين تنتن تانك يو أنا اللي تربعت سامي أنا خزارة بليلهم الخارها وحتى لنا قلنا جون قدم كود أمه أنا أزار حتى طلع جون حوي الله سامي الله أبدي حتى كجوني نعمة أرشاد درس عكيا قدايسي أبزي ناي تاريخ أيوب قدامي حدا خابزم جنرالات جون مانجاك المحجي مسبع على أبراهام بلاي زنبرة فقرات تكايدو نيرو أجي فقرة حاجة حدش نقرأ يكون كم دي كان محجون صاد كان هيو نيرو فقرة كرميون من يسلم كل خال نبى برهان جولا أبراهام بلايون ما تنقطع هيو حجي مجمرة فقرات كميتريو جوني تخوينات كندا بولو كلاي في بقى عنده شنخ بفلاي بتقام تأكل كم تمام إذني زوها بونسو ولا بقلق سماتو كم زي مشانت فخلاص زي اللي جزء خوف ونعديو سامحوا يا ناي منقاك تقولوا زلها ما زويتي ولا تطعم ما لسه فخر أنت يا أخي لك هذا اللي فخلاص أيرني بدون بقى ناسي نعوري يوم سي تي ماشيني سياس نقاوم له درجة كله خلني مقاوم بزحل حجي نتني يجي سياس مقاوم ترى سلزرة نتزول فخرة 5 أمام إذن الوهاب بزحل كم ذا أب زي جاجز له ويني أم سأب تجمد له سبب هذا مش لك سامحوي زيناي جون منجاك يوحنس منجاك زعمته نتبي بقلتي قبل على حزب إرتراي كون قبل على حزب تجري يقول يسوى قبل على حزب تجري ناي زر ناي مدفع كرم أبي أحمد أنا نعي مسؤوعسي أنا وعلي كوجي زوج الكالات يوم يتطلله نجون منجاك قبل على حزب إرتراي هون قبل على حزب تجري فكره زمس زخون عند ولا فتنايت مال زنبرة برته وعزز تساتفه ويبقى كال زنبرة بايت هاوتيو خمتم جغانو زقالو زنورو اكلات وغا زخول زنورو زخون اكل يكون تحبيخا ام مجلس خبال كلو ابزا ميديا وصي خاطري مجلس مهاب غلغله زي كوينو قالوتهم كم بعل سامورا غلغله زا مسل سبات ايدوم اغروم اكيبم كوفيلم ابي تراي منبر هيبو زاو متم اكلات انتي عين دكسان شعتن 7 زخون اكلات انتي عين قال سيلم ده وحد زخون جينيريشنال حجي زي قال سزي بأكل زرقة درون بأكل زرقة خال استراتيجي خال بوليتيكا زرقة حدش من الناس يزلوا حدش تكنولوجي يزلوا سو زوم ناي زوم أكلات زوم زاربو زلوس بهاي بقولوا نايكرن تجارل تنيرنا ينام بتنايكرن ما تحسسبها علنا بزبل عند رديت زغير زلوا يوحنس منجاك أنا ما أسك حفرني رمسيلك بعرف لي بوست زوم لسولنا أبنا ما حفرك نيرة وي مول وي لكاس ولا حنتي بقول لهم النظام ما بيرفع زلوا حيلتات مول كونيران ويكاز خونه جنرال ناي ارتا تزمل سول نزي ازي ناي اورمو متقمي سرعات كم لاستيك تطقمهم زتفقو اكل زي يوحنس منغاك زبال ناي موداتا حما اصلي ابل على حزب تግራይ ጽንተ ዘካየደ እዩ حلف حلف وحجاب على حزب تግራይ بقلصي ጨፍጫፍ زاوجه እዩ ዘሰን ጋቢ ኤርትራውንኩም ዝገለጾ ነጥብ ተሪኻዮ መንግስት ኤርትራሲ ناي مودعتا بقى زوج حلو جزيد سنبيلو دنجيسو بقى فريحسي نحو حتى جوزني بلا لوني يزبل نيرو هم زبل شعبان احنا يرانا هم زبل اب اترا زول سرعه يرانا ناي حبار زخونه ربح انت ده لنا
ኣብ ሓደ ጉድጓድ ከም ቀደም ክንቀበር ኢና ንብል ዘለና እዚ ከዓ ምእንቲ ህዝብና ክንብል ምእንቲ ሕብረተሰብና ክንብል ዋጋን መስዋዕትን ዘይንኸፍለሉ ምክንያት የለን እዚ ክንብል ከለና ግን ሕቶታት ክህልውና ክእልዮም ኣብ መንጎና ሕቶታትና ፖለቲካዊ ብዝኾኑ መንገዲ ኢና ንፈትሕ ፀገማትና ፖለቲካዊ ብዝኾነ መንገዲ ክፍታሕ ዘለዎ ናይ ትማሊ ጌጋታትና ናተኣረመ ክኸይድ ክኽእል ኣለዎ ሓደ ሓደ ነገራት ክህልውና ክእሉ እዮም ኣብኡ ናይ ምስሓብ ነገራት ንኸይፍጠር ዳግማይ ተጠንቂቅና ክንከይድ ይግበአና ባህላ እየ ናይ ዮሃንስ መንጋግ በዚ እየ ዝርዮ ወላ ሓንቲ ናይ ፖለቲካል ዕምቆት ዘለዉ ናይ ነበረን ሰሪቁ ዝተኣሰረ ዝተባረረ ዝተሰጎገ እዩ ካብ ናይ ኢትዮጵያ ፖለቲካል ሙቭመንት ኣብይ ምስ መፀ ዝተቀየሙ ሓይልታት ብምሎም እዮም ጭዎም ንቅድሚት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተቀቂም ዝነበሩ ሓይሊ ኣብ ልዕሊ ሕወሓት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝነበሩ ሓይልታት እዮም ብምሎም ተሪኸ ብምሎም ሓደቲ እንኮ ከምዚ ዓይነት ዓቕሚ ኣለዎ ወይ ፓወር ኣለዎ ትብልሲ ክተምፀለስ ኣይትኽእልን የለን ኣብኡ ዝተቐበሉ ኣካል እውን የለን ክብለካ የደል ስለዚ መንጋግ እታ ዝበልኩኻ ኣብ ዘበነ ሕወሓት ዝበፅሐቶ ምግፍታር ነይራ ዋላ ፀርቃ እንተኾነ ካብኦም እዩ ባይደወይ ተሰጊጉ ስለ ዝነበረ ዝተወሰነ ግዜ ንሕና ንፎቶ ንቕበሎ ነርና ከም ሓሳብ ነፃነት ሚድያ ነፃ ዝኾነ ሓሳብ ፕረስ የምፅእ ኦኬ ጅግና ቦና ገለ ንብሎ ነርና ናይ ቀደም ርኢና እንድሓር ግን ናበይ ሃዲሙ እዚ በቃ ሰብ ካብ ዝኾነ ክስታይ ኣለዎ እንታይ እዩ ዝበሃል እዚ ክስታይ ኣለዎ ሰማዓወር ዓርኪ እዚ ቦርደር ኣለዎ በቃ ዝኾነ ሰብሲ ላይን ሮድማፕ ኣለዎ ክሕልፍ ክትብል ከለካ ጅግንናኻ ይኹን ታሪክካ ይኹን ንክጋሃስ ባዕልካ ትሰርሕ ተኮይንካ ትጠፊያ በቃ ፃርቃና በያትዩ ኣሜሪካ ኣትዩ ተሸጉጥ ኣሎ ቻው ተወዲ 4 ነጥብ ካብኣ ይውፅኒ ሕጂ ጌታቸው ኣበያቱ ሕጂ ኣብታ ተሓቢእዋ ዘሎ ከይዱ በቃ ተወቲፈሉ ዳሴት ኣብ ትግራይ ዘሎ ትጅግና ዋጋውን መስዋዕትን ክኽፍል ዝበለ ፍፅም ዝሓዘ ዝዓተረካ ኣብ ትግራይ ኣሎ ፔሪድ እዚኣ ከምጥልካ ዝኽእል ስለዚ ዛትማች ብዙሕ ክስታይ ንበሎም ሓይልታት ሳይኮኑን ክብለካ ርለ ቴንክ ዩ ሰማዓወት ግን እዚ ወዲሲ ቅድሚ ሕጂ ተሪኢኻዮ ኣብዚ ናይ ትግራይ ኩናት ነበረ ናይ ዩኤን ካብቶም ልዑል ተራ ነበሩ እዩ ሕጂ እውን ተሓዊሱ ምስ ኣብዚ ናይ ምስ በዓል ኣብርሃም በላይ ከምኡ ነበረ እዩ ሕጂ እንታይ ሞራል ስለ ዘለዎ እዩ ማንሲ ከምዚ ሓላይ ትግራይ ኮይኑ ይዛረብ ነይሩ ብቀዳማይ ተሪኢኻዮ ሕጂ እቲ ሞራል ካበይ ይምፅዎ ሰማዓወይ እንታይ ደሞ ሓንቲ ወይ ለካ ሓደ ሰብ እንድሕር ናይ ኣንፃር ናይ ሕብረተሰብና ዝኾነ ኣካል ድሕር መፅዩ ንኣብነት እኮ እቲ መን ኢኻ ትብሎ ንኣብነት እዚ ሰይጣነ ግርማይ ተሓላቐ ህዝቢ ኤርትራ ኮይኑ ክዛረብ መሰለ በቃ ሰይጣነ ሕጂ እንታይ ዝብለካ ንህዝቢ ሓማሴን ይኹን ንህዝቢ ሰራያ ይኹን ንህዝቢ ገለ ኣካል ጉዛ ይኹን ከዋርደ ውዒሉ ተሓላቐ ኮይኑ ክዛረበ በቃ ሕጂ ኣብ ሚድያ ክመፅእ ከሎ ህዝብና ክብለካ ባህርያዊ ህዝቢ ይቕበሎ ዶ ይቕበሎ ግን ካልእ ጉዳይ እንታይ ባይታ ዘላ ኢኻ ትግድፉ እንታይ ሚድያ ዘሎ ሕብረተሰብ ኢኻ ትግድፈሉ እዚ ሰብዚ ዘይትብሎ ዘለካ መንጋግ ንህዝቢ ትግራይ ጨፍጫፍን ህልቂትን ኣዋጅ ዝኣወጀ ሰብ እዩ እየ ዝብለካ ዘሎ ኣብ ትግራይ ኮይኑ ከምኡ እንተዝብል ኦኬ ንኣኻ ምተቐበልኩ ኣብ ትግራይ ኮይኑ ዝበለ ተዝኸውን ነይሩ እዚ ዳ እሞ ኣንፃር ህዝቢ ትግራይ እንዝቃለስ ዘሎ ኣንፃር ረብሓ ህዝቢ ትግራይ ምስ ኣብይ ኮፍ ኢሉ ናይ ኣብይ ወንበር ኮፍ ኢሉ እንዲዛረበካ ዘሎ እንታይ ዳ ክትፅባኸው ኣብርሃም በላይ ማለት ኮይ ብሓፂር ትብለኒ ዘለካ ሰብ ኣብርሃም በላይ በቃ ኣብ ጨፍጫፍ ኣደ ትግራይ ዝተሳተፈ ይብለካ ኣሎ ልክዕ ከምቲ ኣብ ጨፍጫፍ ህዝቢ ኤርትራ ንክሳተፍ ሰይጣነ ግርማይ ምስ ኣብይ ከይዱ ባሕሪ ተዘይምሊሱ ንኣብይ ኣሕመድ ኢሉ ዝቃለስ ዘሎ ከምኡ ኮይኑ ተቃለሰ እዩ እንታይ ክገርመካ ኽእል ንዖም ኣይኩም ክትሪኦም ዝግበአኩም ዘሴም ቲንግ ንሕና እውን እንቶም ናይ በዓል ሰይጣነ እኮ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እንታይ ዓይነት ፖለቲካዊ ውርደት የካይዱ ኣሎ እኮ ንሪኦም ኣለና ግን ንዚኦም ንዖም ኣብ ግምት እቴናስ ንዓኹም ዋ እሞ ንዚኦም ከምዚ ይብሉና ኣለሞ ምሳኹም ክንዘራረብ ኣለና ኢልና ምሳኹም ኣብ ዋጋ ዕዳጋ ነእትዎ ፖለቲካዊ ረብሓና ይህሉኒ ምሳኹም በቃ ፅቡቅ ብዝኾነ ፖለቲካዊ ኢና ነብል ምክንያቱ ንፈልጦም ኢና ንዓቶም ንስኹም ከዓ ንዕኦም ክትፈልጥዎም እዩ ዝግበአኩም ናይዚኦም ኣካላት እዚኦም ፖለቲካዊ ስነ ሓሳብ ህልቂት ናይ ክልቲኡ ሕብረተሰብ ኢንተረስት ዘለዎም ሰባት ውልቀ ሰባትን እዩ ፔሬድ ንህዝቢ ትግራይ ዝውክል ጀነራል ኣይተምፀለይና ካብኣቶም ካብቶም ኣዲስ ኣበባ ዘለዉ ተሰጎጉ ዝሃደሙ ዝሰረቁ ዘዋረዱ ኣደታት ዘዋረዱ ጨፍጫፍ ዘካየዱ ኣዝዮም ጆኖሳይደራት ዝኾኑ ኣካላት እዮም እዚኦም እዮም ንዚኦም ዛትማች ከምኡ ጌርካስ ወከልቲ ናይ ህዝቢ ትግራይ እዮም ኢልካ ከም ሕቶም ክትሓተሉ ጉባኤ ኣይኮነን ንህዝቢ ትግራይ ዝውክል ኣብ ትግራይ ዘሎ ተሓይልቲ ካብቶም ኣብ ትግራይ ዘለዉ ጀነራላት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተዛረቡ ነገር ተሃልዩ ፕሩፍ ግበረላ ኣምፀለይ ኣብኡ ኩም ንስልካ ኽእል እዚ እዚኦም ግን ከምቶም በዓል ሰይጣነ ዝገብርዎ ዘለዉ ንስኦም ዝካይዱ ዘሎ ናይ ሓባር ምንባብ ስለ ዘለዎም ክብለካ ደለየ ቴንክ ዩ
هو جوني اب تصفش من لا لك هذه بدي اخو تاني حق بكحت كحت لي اميت زلو اميت يغسل دحن هو يا حتى لي جود بزي ناي تاريخي بزناي استراتيجي ناي أقوى ناي زمدو تاريخي زم زفانو تحويسهم مالو أجي مس محواس ناي فانو قدم حجي بزحابت ناي والقايد قال شجر نيرو حجي أبون تايريتو لكا كمي كاونيو عب أحمد كنعوكم بوليتيكا يقاف حدو تبل جيت هلا مش لك سامحوا هذا بوليتيكالي ولا فن انتم ماشي نحن نقبلنا ديس تايم نفنو مقبل ما حرام مريت تግራይ ኣብ ጉዳይ ናይ ትግራይ ምውልዋል ማለት ኣይኮነን ዞንቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘሎ ፀላኢ ከመይ ጌርካ ትቃሎ ሰብ ዝብል ኣነ ሼፕስ ጎሮ ፖለቲካል ኣድቫንቴጅ ያቀሚጠ ምስቲ ፋኖ ይኹን ብወገን ኤርትራ ዘሎ ይኹን ብኻልእ ዓይነት ኣካል ተመጪውን ኣነ ሼፕስ ጎሮ ፖለቲካል ኢሹ ክወስደ ሶ ብዛዕባ መሬትና ተፃዋፀብኩ ዘይኮንኩ ነቲ ትማሊ ፀላኢ ስለ ዝነበርካ ትማሊ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከም ስለ ዘካየድካ مسخالو ما يسرحني مال زول عند بوليتيكال استراتيجي نحنا تجارو هم تجارو كم عندي انترست يبلنا تمال زنا بوليتيكال ايشو ابي حمد زنقص اوسو بوليتيكال ورديتي نيرو بلا كالو خاله توم نسو زغاغيوم اكلات على الانستغرام تفصو محالتاتون ولا تحت تدا يكون نمبر حطاتنا ولا قصالاي معرف يالهم بوليتيكال بزخونه مديرين انفتحهم نحنا زيومكا اب تقوموا ساعات نابنت ناي فانو موفمنت اب مسانا نحدا تصمبيرو ويلكم نيورم حالس تصمبيرنا لنو زي شاني ونك زبالكم سنه يزل ولا حاجه زمالت نيورم حالي شفشفناي سو مسون وصلنا بوليتيكا ورابحتاتنا كن كال من قدلو يخلك هذا صوتي ناي مريتنا يكون ناي غزاتا وحدنتنا يكون حطوتاتنا اب قمت اينتون حرام مريت تግራይሲ بزخونه عينت انجل زلو مريتنا يكون غزاتنا اب قمت نوتو بوليتيكاوي يكون مريتاوي زخونه خصتاي زبيتاوي اب قمت زاتوس ايكونن كبل كارلي ابدين دوت دقيقه حباب زخونه صلا علنا ابز قداي زي سمامع خوش دنايو افت زي سمامعنا ነገር ተዳሃልዩ بزخونه عينت انجل مش كله حيلتات كنسمامع نخين سمامع عسي زي سمامعنا ነገር كفتر كيف تنا مالك كم دنامنت حجي تفطير زل حيلي نزي نخي يفتر نناي بعلنا مريت يكون ناي بعلنا خم حبر السون مصبو نغصالايو نخدلو مسامحرا زلنا خيد يكون بوغن إرترا زلنا حونتاو زمدناو يكون بمريت يكون استفرالي عند مقدي جست نتعاوفو لزخون عند بايتا ابتي زفتر زلو قالسي وعلينا نقبر توعينا خانا خيد ويتش بوليتيكالي بعد بمنصر ربحين حين نخيد سو فانا بمصون عي قريتا فتر الله يكئلن تتخيلو سي بمولو زبا محارنا وانا خصمدنا ندل تتخيلو بمولو كم تحجي إرتراوين حواتنا نوانات تتصمبيركم زلهم نحنا ومساهم دونو لو زلنا نزراربو زلنا انتار صلاي كم خصمبرنا عندلي كوبينا نحقق في ندلي الزمان تقول حطوتات يبلنا مالتا يكونن حطوتات هلونا تم حطوتاتنا نتباسنا ويك اخوينا دمنا تفاسنا يكون يبون كم دناي تمالي تي نحط حطو قبو خونا له حقاو زخونه مسرحت له شوم كان حاتنا نخيد مالت شو مسنا يفانو زبلك هذا الوصامي لازم نزاب قمتنا اتناينا نخيد فانو خا انت تفولتو ادين اوف ذا داي ندحر زخونه نغرتو اناتيتو انتاي كمرح يدلي نفولتينا انتاي كون ندلي نفولتينا نزي ابرخا ندبلعها زخيدو خيد ابز نزارو يكوننا انوي سيمبلي ناي فانو خبلك هارلي ذات ماش استايس يولون فيلا يغبانت نعناس فيل غبرنا يكل ناي فانوش ذات ماش يسكف ነገር يولون نحنا بخلتي انفت زلو ناي سمين تغرينيا زارام تراي سمامع انتاي قال اكل غب نعنا سيمبل قليل يخبلك هارلي ثانك يو جوني ابدي ناي تاريخي ولا تسفش عند حراي دي اخذ من لا ولا خالو تونسي كم حجي بز بوليتيكا ايرتراسي بزحات نيروم مالسي سلام ناي حزبينا زقدسنا نحنا دم بفتحسي مركسنا ابزناي كنت حزبتات سلاميو زمركس بمقدي تግራይنا سلام كدبل زلنا بمقدم تمزيت لوطي كمان زياده ربح حزبتات زبلو زنور اكلات ازس السلام اتليست كم زحجي تسفش حاونا تسفش تقاومايو يعني اساس كابتم متكل زقاوموي
ግን ናይ ተኸልተ ህዝብታት ሰላም ዝደሊ ስለ ዝኾነ እዚ ፅምዶሲ ኣንፃሪ ይኮነ ሕጂ እቶም ግዞም ከምኡ ዝብሉ ነበሩ ኣካላት ንምንታይ እዮም ሕጂ ሕሉፋት ከዓ ተቃወምቲ ናይዚ ፅምዶ ኮይኖም ቀሪቦም ማለት ድሌቶም ግበር ደ የለን በቲ ሓደ ኮይኑሲ ህዝቢ ኣትሊስት ሰላም ረክባሉ ሕጂ ቃልስኻ ናቱ ተኮይኑሲ ቃልስኻ ኣትሊስት ፍርቂ ይኾነልካሉ ተገደደስ ኣንፃር ኮኑ የለውን እዚኦም ሰባት ወደፎሞ ንኺና ድዩ ወላ ንሰላም ድዩ ትፅምዶኦም ብዘይገድስ ተገደደሲ ኣንፃር ኮኑ የለውን ሕጂ ንምንታይ እዮም ዞም ቀንዲ ናቶም ይኸማን ኣግሪምኒ ንጡፋት ክኾኑ ዝግብኦም ነበሩ ሓይልታሲ ንምንታይ እዮም ከምዚ ኮይኖም ተሪፎም ኦኬ ኣነ ናተይ ርእቶ እንታይ እዩ ሰማሓወይ ባይ ዘ ወይ ናይዞም ሓይልታት እዚኦም ቀዳምነት እቲ ዓንቶ የልዕሉ ነሪአ ከም ነጥቢ ምናልባት ብዙሓት ተዓዘብቲ እውን ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም እታ ትመፅእ ዘላ ኣብ ልዕሊ እታ ውዕል ናይ ልክዕ ናይ ሳውዝ ኣፍሪካ ኣግሪመንት ቲፒኤልኤፍ ወይ ከዓ ቲዲኤፍ ዝተቃለሶ ቃልሲ ምስ ናይ ኢትዮጵያ ሓይሊ ውዕል ክግበር ከሎ ሰራዊትና ሽዑ ካብ ደብረ ብርሃን ተመለስ ተባሂሉ ዝተመለሰሉ እዋን ነይሩ ኣብ ጫፍ ተበፅሒስ ንምንታይ ተመሊሱ ተባሂሉ ልዕሊ እቲ ትግራዋይ እቲ ደላይ ፍትሒ ባህሊ ኣብ መሬት ምዕግርጋር ጀሚሩ ምእዋይ ጀሚሩ ድሕሪኡ በቃ ከምዚ ተኮይኑ ካልእ ልዕሊ ትግራዋይ ሲ ንሱ እውይ ክብል ጀሚሩ ኣነ ሽዑ ሰንቢደ ንዓይ ዘይተረድእ ነገር ዝኾነ ነገር ኣሎ ኢለ ሽዑ ኣነ ሽዑ ምክንያቱ ኣብቲ ናይ ደንበ ፍትሒ ዝነበረ ፖለቲካል ኢንተረስት ሲ ልክዕ ከምቲ ትግራዋይ ዝደልዮ ናይ ሓባር ሰላም ፅቡቅ ነገር ምዃኑ እዩ ዝፈልጥ ሕጂ ልዕሊ እቲ ትግራዋይ ኮይንካ ዋይ እዩ እቲ ደንበ ፍትሒ ኮሪስ ኣንፃር ቶም መራሕቲ ናይ ሕወሓትን ኣንፃር ናይቲ ሰራዊት ትግራይን ብሓንቲ ሳዕ ዓሲሉ ኣንፃር ናይቲ ህዝብና ኮይኑ ሽዑ ኣብኣ ከላ በቃ ተገልቢጣ ሲ ኣነ ዝዝክሮ ጆን ብላክ ነይሩ ኣብቲ እዋንቲ ጆን ከምዚ ከም ትልበና ኣለካ ገለመለ ክብል ጀሚሩ ሽዑ ከምዚኣ እኮ ትብሉ ኣለኹም እወ ሕወሓት ሲ ጥረ ስጋ ናፊቃስ ምስ ኣበይ ተሰማሚዓ ዝኩሉ ሰራዊት ተዋጊኣ ገለመለስ ን4 ኪሎ ኣትያ ኣላ ሕጂ ስለዚ ኣንፃር ህዝቢ ኤርትራ ክትዋጊኡ ንሕና ኣብ ቲዲኤፍ ሲ ውዒማ ኢና ክነፍሲ ቃል ብቃል ከም ኣይኒ እቲ ቪድዮስ ኣሎ ስካብ ሕጂ ኢለ ሽዑ ከማ እንተ ኮይና ኢለ ኪድ ኣንፃር ቲዲኤፍ ተቃለስ ኣነ ከዓ ከም ሓደ ኢትዮጵያዊ ምስ ዝመስለኒ ሓይሊ ኮይነ ሰላም ክፈጥር ምስ ዝሃለቕ ዝጭፍጨፍ ዝነበረ ሕብረተሰበይ ሰላም ስለ ዝወረደ ንሕና ብመንፅር ናይቲ ቃልሲ ዝጭፍጨፍ ዝነበረ ሕብረተሰብና ኢና ንወስዶ ኣትሊስት ኣብዘን 3 ዓመት 2 ዓመት ዚአንሲ ምስ ኣደይ ክራኸብ ጀሚረ ኣሕዋተይ ዝተረዳእኽዎም ኣሕዋተይ ብቴሌፎን ምክንያት ፈሊጠ ኣለኹ በዓል መን ተሰዊኡ እምኒ ደቂ ሓትነይ ፈሊጠ መን ከም ዝተሰውአ ኣደይ ክትድውለለ ጀሚረ ኣሕዋተይ ክረኽቦም ጀሚረ ስድራይ ከዛረቦም ጀሚረ ብዙሕ ዕድላት ረኺበ ኣትሊስት ታ ውዕል ትበሃል ናይ ፕሪቶሪያ ሲ ብዙሕ ዓይነት ፀገማትን ሽግራት ናይ ህዝቢ ትግራይ ክፍትሑ ተፈቲኖም እዮም ኣዘን ኦፍ ደ ዋላ እውን ኣይሳኽዓብቲ ናይ ሴንትራል ገቨርንመንት ግን ብዙሕ ፈተነታት ተገይሮም እዮም ማለት እዩ ብዙሕ ተገይሩ ንፅምዶ ንምንታይ ተቃዊሞሞ ዝብል እየ ክመፅለኒ ፅምዶ እቲ ዋና መቃወሚኦም ምክንያት እንታይ እዩ እቲ ምስ ኣበይ ዝዕረቕዎ ዘለው ሲ ቶታሊ ወላ ንኣዲስ ኣበባ እውን ክኸዶ ይግበኦም ነይሩ ናብ ኣስመራ ጥራይ ክኸውን ነይሩ እቲ ሓይሊ ሚዛኑ ናይ ሕወሓት ሲ ናብ ኣዲስ ኣበባ ክኸውን ኣይነበሮን ናብ ኤርትራ ክኸውን ነይሩ ደፊኡ ኣቲስ በቃ ዳዜና ተቆፃፂሩ ንወዳእፎም ኣውሪዱ ሲ በቃ ንዓና ናትና ፖለቲካል ስትራቴጂ ጥራይ ቀይሩ ንዓና ቀሚጡ ከም ክስታይ ንሕና ኢና ሃገር ክንቋፀራ ዝግበአና ንዓናስ ሓንጊሩ ዘእትወልና ዝብል ኩራ እዩ ተፈጢሩ ፋክት በቃ ሾርትሊ ፍራንክሊ ስፒኪንግ ማለት እዩ